محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما وارزقني فهما يا فتاح يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. لا إله إلا الله. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله عز وجل في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. سلموا يا قوم بل صلوا على الصدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز سان. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. معزز علماء ڪرام و مشائخ عظام ۽ برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيزو، دوستو، اڄوڪي هن بابرڪت محفل ۾ الله تعالي جي فضل و ڪرم سان توهان اسان کي حاضري نصيب ٿي آ. قرآن ڪريم مان مون هڪڙي سورت شريف مان هڪ آيت جو هڪڙو حصو توهان پياري جماعت جي آڏو تلاوت ڪرڻ جي سعادت حاصل ڪئي آ. ان جي باري ۾ انشاء الله العزيز توهان جي آڏو ٻه ٽي ڳالهيون پيش ڪرڻ جي لاء حاضر ٿيو آهيان. مون کي دعا ڪيو الله تبارڪ و تعالي پنهنجي پياري حبيب ڪريم عليه الصلوة والسلام جي طفيل حق ۽ سچ بيان ڪرڻ جي رب سائين توفيق نصيب فرمائي. ان کان بعد ۾ جيڪي به توهين هتي حاضر آهيو ۽ الله پاڪ جو پاڪ ڪلام ٻڌي رهيا آهيو انهن کي سڀني کي ۽ اسان کي الله تعالي ان تي حق سچ ٻڌڻ کان پوء عمل جي توفيق عطا فرمائي. ۽ اها به توهان جي خدمت ۾ عرض ڪندس ڳالهه توهان کي معلوم آ ته هر سال هن تاريخ تي هن جاء تي اسان جي محسن بزرگ دوست سائين مولانا حاجي گل حسن صاحب دامت برڪاتهم العاليه جي زير اهتمام هي عظيم الشان پروگرام تمام گهڻي عرصي کان ٿيندو رهي ٿو. ڪڏهن اسان جي حاضري ٿيندي آ ڪڏهن ڪانه ٿيندي آ. هن انهي پروگرام جو عنوان توهان کي خبر آ ته حضرت امام حسين عالي مقام رضي الله تعالي عنه جي ياد ۾ هي جلسو منعقد ٿيندو آ. جڏهن نه مولوي صاحب جن جو مدرسو ۽ گهر اندر شهر ۾ هو، انهي زماني کان وٺي ڪري منهنجي به حاضري ٿيندي رهي آ. ان کان پوء هتي آيو آ، هتي به ڪافي سال ٿي ويا آهن. منهنجا سهڻا حضرت امام حسين عالي مقام رضي الله تعالي عنه جيڪا هن مهيني ۾ ڪربلا جي ميدان ۾ قرباني ڏني، اها هڪڙي عظيم الشان قرباني آ. حق ته ائين آ ته توهان ۽ اسان سوچون ته اهو ايڏو پنڌ مديني شريف کان ڪري، اڄ توهان کي خبر آ ته مدينو سعودي ۾ آ ۽ ڪربلا وري عراق ۾ آ. ملڪ ئي جدا هن. مديني کان عراق ڪيئي سؤ ميل پري آ. امام حسين عالي مقام مديني ۾ هو، مديني ۾ ويٺو هو، مديني شريف ۾ خير جو، سک جون نمازون پڙهيو، الله جي حبيب جا ديدار ڪيو، مديني جي هوائن کان فيض وٺيو ويٺو هو. آخر انهي کي ڪهڙي ضرورت پئي جو مديني کان هيترو پنڌ ڪري، ڪشالا ڪري، پنهنجا ننڍڙا ننڍڙا ٻارڙا وٺي، رڳو ٻار نه بلڪ پاڻ سان گڏ نياڻيون، گهر وارا، اهي وٺي وڃي اتي پهتو ۽ ان جو نتيجو توهان ڏٺو ته پاڻ شهيد ٿي ويا. آخر ڇا سبب هو؟ جيڪڏهن نه انهي شيء جي توهان کي خبر ئي ناهي ته پوء يار رات جا اهي 11 پوڻا 12 ٿيا نه توهان جي ويهڻ مان ڪو فائدو ئي ڪونهي. پوء آيو، ٻه ٽي نعتيون ٻڌو، مولوين جون ڳالهيون ٻڌو، ڀت کاڌو، صبح جو ئي پوتي ڇنڊيون هليا وڃو، ڇا ٿيو ڪا خبر ئي ڪانهي. هي ڪو مفت جو پروگرام ڪونهي، هي شاميانا، هي لائوڊ، هي بتيون، هي اوهان جو لنگر وغيره. ڪيئي هزار رپيا خرچ ٿين ٿا. ڇا مولوي صاحب وٽ پئسا وڌيا آهن ڇا؟ جي پئسا وڌيا اٿس ته ڪو ڪارخانو هڻائي. هي الله جي دين خاطر، خدا جي رضا خاطر خرچ ڪجي ٿو ته اسان جا ويچارڙا سني مسلمان اٻوجهه سادڙا جيڪي ڪک وانگر ڏکڻ جي هوا لڳي ته اتر هليا وڃن ٿا، اتر جي هوا لڳي ٿي ته ڏکڻ هليا وڃن ٿا، اولهه جو طوفان اچين ٿو ته وڃي اوڀر موهن جي دڙي تي پڄائين ٿو، وري اوڀر جي هوا ٿي لڳين ته نصير آباد کان ٽپي وڃن ٿا. انهن جو حال ڪهڙو آ؟ جيڪڏهن ڪو ولين جي گارن ڏيڻ وارو مولوي اچي بيهي ته به واه واه، جي اصحابن کي ڪو گاريون ڏي ته به واه واه، جي اهل بيت جي ڪو گلا ڪري ته به واه واه، ڪا خبر ڪانهي ڪا ڏيئي جي هيٺان اونداهي آ، منهنجا دوست ڪو پتو ڪونه ٿو پئيو. خدا جي واسطي خدا جي واسطي هي عالم توهان کي جيڪو پيغام ڏين ٿا ان کي سمجهڻ جي ڪوشش ڪيو. آيؤ، ويٺؤ، ٻڌؤ، هليا ويؤ، ڪجهه فائدو ڪونهي. ڪجهه سکو، ڪجهه پاڻ ۾ تبديلي آڻيو ۽ اوهان کي جو ڪجهه ٻڌايو وڃي، قرآن ۽ حديث پاڪ جي روشني ۾ انهي تي عمل جي ڪوشش ڪندا ڪيو ۽ توهان ڪوشش ڪيو ته توهان جا سڄڻ ڪير هن، اوهان جا دشمن ڪير هن. جيڪڏهن توهان سڄڻ کي ۽ دشمن کي به سڃاڻي نه ٿا سگهو، اوهان جي نظر ۾ سڀ رڍون ڪار ٻوٿاڙيون، ته پوء يار ڪو فائدو ڪونهيو، پوء تباهي آ، بربادي آ، ٻيو ڪجهه ڪونهي ڪو. پوء اوهان جو نسل، اوهان جو خاندان، اوهان جا پٽ، اوهان جا پوٽا، اوهان جا ڏوهٽا، اوهان جو خاندان. وري رستو ئي ڪو ٽيون وٺندو ۽ اوهان کي گاريون پيو ڏيندو ته اسان جا وڏا گمراهه ها، اسان جا وڏا جاهل ها، اسان جا وڏا بي خبر ها، اسان جي وڏن جو مذهب ڪوڙو هو، هو وري نئون ڪو ٽيون مذهب وٺندا. منهنجا سهڻا، اسان رڳو انهي جي لاء دانهون ڪيون ٿا ته توهان ته بچو پر توهان پنهنجون ست پيڙهيون به بچائي ڇڏيو. سکو، ياد ڪيو، ٻڌو ۽ ڳالهه کي توريو. الله تبارڪ و تعاليٰ شل توهان اسان کي سمجهه نصيب فرمائي. هاڻي مون توهان جو گهڻو ٽائيم ڪونه ٿو وٺان. سڀ کان پهريان پهريان آئون توهان جي آڏو آيت سڳوري جي معنيٰ ٻڌائيندس، ان جو شان نزول ۽ ان کان بعد جيڪي ڳالهيون آئون رٿي آيو آهيان، سوچي آيو آهيان ته توهان کي عرض ڪيان، اهي توهان کي پيش ڪندس. الله تبارڪ و تعاليٰ توهان اسان جي حاضري قبول فرمائي. سڀئي چئو آمين. هاڻي ماشاء الله جيترا گهڻا آهيو اوڏي بلند آواز ۾ درود پڙهو ته آئون توهان کي الله جو قرآن ٻڌائيندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. سيء لڳو اٿو؟ ڳالهايو. جيتري سبحان الله ٿا ڪيو نه ان کان ڏهوڻو درود پڙهو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. رب العالمين جل جلاله امن وارو فرمائي ٿو ته بيشڪ مان الله تبارڪ و تعالي جل جلاله امن وارو ارادو فرمايو آ. ڇا فرمايو آ؟ تون ارادو ڪندو آ ته مان ڪار ڌاريان پر ڌاري ڪونه سگهندو آ. تون ارادو ڪندو آ ته زمين خريد ڪيان پر ڪونه خريد ڪري سگهندو آ. تون ارادو ڪندو آ ته مان پاڪستان جو وزير اعظم يا وزير اعليٰ ٿيان، ڪو نه ٿيندو آ. ارادو ڪندو آ ته مان ڪو بنگلو ٺهرايان پر توکان ڪو نه ٺهي سگهندو آ. ڇا جي ڪري ته اسان وٽ وسائل جي ڪمي آ، پر الله تعالي فرمائيندو آ، اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون. الله تعاليٰ جل جلاله امن والو ارشاد فرمايو ته مان رب ڪريم جل جلاله امن والو جڏهن ڪنهن به ڪم جو ارادو فرمائيندو آهيان ته ان ارادي جي لاء مان الله تعاليٰ کي به ڪا تڪليف ڪرڻي ڪانه پوندي آ، رڳو مان حڪم ڪندو آهيان ٿي پئو. رب سائين فرمائي ٿو رڳو چوندو آهيان ڪن، ڪن معنيٰ ٿي پئو. رب ڪريم جي ذات بابرڪات فرمائي ٿو ته ان کان پوء اهو چوڻ کان پوء اها شيء پاڻهئي پاڻ ٿي پوندي آ. هي ست زمينون، ست آسمان، هي دنيا جو ڪارخانو الله تبارڪ و تعاليٰ پنهنجي ڪن واري امر سان پيدا فرمايو. اسان هي شاميانو هڻون ٿا، هن جي لاء ڏهه 15 شاگرد، وانگارو، دوست، جماعتي گڏ ڪيون ٿا. ٻه ٽي ڪلاڪ لڳي وڃن ٿا، ان کان بعد ۾ مس وڃي سيٽ ٿو ٿئي. ادا الله پاڪ هن سڄي جهان جي مٿان جيڪو شاميانو ٽنگيو آ، آسمان جي صورت ۾ رب ڪريم جي ذات بابرڪات، ان ۾ الله تبارڪ و تعاليٰ کي اک ڇنڀ کان به وڌيڪ ٽائيم ڪونه لڳو، ارادي سان الله تعاليٰ سڄو جهان ٺاهي ڇڏيو. ان مان اندازو ڪر ته منهنجي الله جو ارادو ڪيترو طاقت وارو آهي. الله تعاليٰ فرمايو، انما يريد الله، بيشڪ الله تبارڪ و تعاليٰ ارادو فرمايو آهي، ليذهب عنڪم، ته مان الله تبارڪ و تعاليٰ توهان کان ختم ڪيان، توهان کان ختم ڪيان. توهان ڪير؟ ڇا ختم ڪيان؟ الله تعاليٰ جل جلاله امن وارو فرمائي ٿو، ليذهب عنڪم الرجس اهل البيت، او منهنجي پياري محبوب محمد ڪريم جا اهل بيتو، مان الله سائين جي مرضي آ ته مان توهان نبي پاڪ جي اهل بيتن کان هر قسم جي برائي، هر قسم جي پليتي، هر قسم جي گندگي، هر قسم جي خرابي کي ختم ڪري، ويطهرڪم تطهيرا، اهڙو ته مان توهان کي پاڪ بنايان جو وري قيامت تائين محمد ڪريم جي اهل بيت جي ويجهو پليتي ايندي ڪانه ڪا. آيت جو ترجمو پورو ٿيو. رب ڪريم فرمايو ته مان ارادو ڪيو آ، مان الله جي مرضي آ، مان پنهنجي ارادي ۽ مرضي تي اٽل آهيان، مان پنهنجي ارادي مطابق ائين ڪرڻ ٿو چاهيان ته جيڪو منهنجي محبوب ڪريم جو اهل بيت آ، اهو اهل بيت هر برائي کان، هر پليتي کان، هر گندگي کان، هر خرابيء کان، هر قسم جي عيب کان، هر انهي شيء کان جنهن کان ماڻهو نفرت ڪن. رب سائين چاهي ٿو ته منهنجي مرضي آ ته منهنجي نبي جو اهل بيت ان سڀن شين کان پاڪ هجي. اهل بيت عام طرح سان عام اهو لفظ استعمال ٿيندو آ، اهل بيت، اهل بيت، اهل بيت، پر توهان کي ان جي معنيٰ اچي ٿي؟ او منهنجا پيارا دوست، هڪڙو لفظ آهي اهل، ٻيو اکر آهي بيت. اهل بيت اهي گڏجي هڪڙو اکر ٺهيو آ. ان جي معنيٰ آهي اهل معنيٰ وارا، بيت معنيٰ گهر، اهل بيت معنيٰ گهر وارا. چئو ڇا اهل بيت معنيٰ؟ ڏاڍي ڏاڍي ڏاڍي. انما يريد الله ليذهب عنڪم الرجس، هاڻي معنيٰ وڃي ائين ٿي پئي، اي نبي جي گهرن وارؤ، اي نبي جا گهر وارؤ، مان رب ڪريم جي ذات. خاص بابرڪات جي مرضي آ ته مان نبي جي گهر وارن کان هر قسم جي پليتي ۽ برائي کي ختم ڪري ڇڏيان، ويطهرڪم تطهيرا ۽ مان رب ڪريم جي ذات بابرڪات نبي ڪريم جي گهر وارن کي اهڙو پاڪ بنايان، اهڙو پاڪ بنايان جو پاڪ هجڻ جو جيڪو حق آ. اهل بيت اسان وري ڇا چوندا آهيون ابا فلاڻي ماڻهوء فلاڻي ماڻهوء جيڪو سماٽ آ نه يا ٻروچ آ انهيء اهل بيتن سان مائٽي ڪئي آ. سائين مشورن وارا فرمائيندا ها. سندن ڪتاب به آهي فتاويٰ قاسميه، ان ۾ هڪڙي ماڻهوء سوال پڇيو آ، سائين سيدن سان مٽي جائز آ؟ سيدن کان سڱ وٺجي؟ سائين مشورن وارن علم جا درياهه وهائي ڇڏيا هن. ان ۾ جو ڪو لکيو ٿن اهو مان هن مهل بيان نٿو ڪري سگهان پر پاڻ جيڪا ڪم جي ڳالهه ڪئي ٿن اها اها ڪئي ٿن، پاڻ فرمائن ٿا جيڪڏهن نه ڪو اهڙي ڳالهه سوچي ته به ان کي شريعت مطابق تعزير ڏنو وڃي. اهو تعزير جو حقدار آ ان کي تعزير ڏجي. تعزير ڇا هوندو آ؟ اڳئين زماني ۾ قاضي ڪنهن تي ڪاوڙبا ها ته ڪارو منهن ڪري پادرن جي ڪنڍي وجهي گڏهه تي چاڙهي سڄي شهر ۾ هن کي گهمائيندا ها. بابا ڇا آهي جنھن کي اسان تعزير ڏنو آ؟ سائين مشوري صاحب رحمة الله عليه فرمائن ٿا، جيڪو نبي ڪريم جي خاندان جي لاء سوچي، اڃا ڳالهه به نه ڪري رڳو خيال ڪري ته مان ان سان مٽي ڪيان، ان کان سڱ وٺان، منهنجا ادا سائين فرمائيندا ها ته اهڙي شخص کي پادرن جي ڪنڍي وجهجي، ڪارو منهن ڪجيس، گڏهه تي چاڙهجيس، شهر ۾ گهمائجيس، جو نبي ڪريم جي خاندان جي لاء سوچي ٿو ته مان اتي شادي ڪيان، منهنجا ادا پوء ماڻهو چوندا اهل بيت معنيٰ نبي سائين جو ٻچڙو، پر اهل بيت جي معنيٰ نبي جو ٻچو ناهي، اهل بيت جي معنيٰ نبي جي اولاد ناهي. اهل بيت جي معنيٰ نبي ڪريم جو نسل ناهي. توهان کان مان سوال ٿو ڪيان، پنهنجي ايمان سان ٻڌائجو، سهڻو شير خدا رضي الله تعالٰي عنه حضرت علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه اهل بيت آهي يا ناهي؟ چئو آهي. ڏاڍي چئو، زور سان چئو. علي اهل بيت آ، چئو علي. دل نه ٺري، يا ته سيء لڳو اٿو يا ور چڙهيا هو. اسان جي پاسي پار ۾ هڪڙو ڇتو ڪتو ٿيو هو، وري خدا هن جو لاهه ڪڍي ڇڏيو جو وري اهو ڪتو مري ويو ته جيئرو ئي ڪونهي، ڳالهائي ڪونه ٿو. انهي دعويٰ ڪئي هئي ته علي اهل بيت ناهي. منهنجا دوستو اسان سني چئون ٿا علي اهل بيت آ. زور سان چئو سبحان الله. اهل بيت آ نه؟ پوء جي علي اهل بيت آ ته پوء اهل بيت جي معنيٰ اولاد، پوء علي نبي جي اولاد ته ڪونهي. ها؟ نبي جي آل ته ڪونهي. پوء آل به ڪونهي، اولاد به ڪونهي، پوء اهل بيت آهي، پوء باقي ڇا ٿيو؟ پوء اهل بيت ڇا ٿيو وري؟ او منهنجا سهڻا ڀاء عزيز! اها ته ڳالهه آ جيڪا توهان جي ذهن ۾ رکڻ کپي ۽ اوهان کي سوچڻ کپي ته اهل بيت ڇا کي چئبو آ؟ ان جي ڪري مان انهي اکر جي معنيٰ ڪئي ته اهل بيت انهي کي چئبو آ جيڪو گهر ۾ نبي ڪريم رهائي، جنهن کي نبي ڪريم پنهنجي گهر ۾ ٽڪائي، جيڪو نبي پاڪ عليه السلام جي گهر وارو هجي. منهنجا سهڻا عزيز! الله پاڪ قرآن ۾ انهن کي اهل بيت سڏيو آ، انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. او منهنجا پيارا نبي ڪريم! مان الله جي مرضي آ ته تو محمد ڪريم جي اهل بيتن کي مان اهڙو پاڪ ڪيان يعني تنهنجي گهر وارن کي اهڙو پاڪ ڪيان جو هر قسم جي پليتي انهن کان پري هجي ۽ تنهنجو اهل بيت تنهنجا گهر وارا اهڙا پاڪ هجن جو قيامت تائين ڪو به هنن ۾ عيب نه هجي چئو سبحان الله. هاڻي اهل بيت توهان کي کولي ٻڌايان، امام حسن به اهل بيت، امام حسين به اهل بيت، علي المرتضيٰ به اهل بيت، فاطمة الزهرا به اهل بيت، اهل بيت جي معنيٰ گهر ۾ رهڻ وارا، پر منهنجا دوست ان سان گڏوگڏ منهنجي نبي ڪريم سلمان فارسي، حضرت سلمان فارسيء جي لاء فرمايو آ ته سلمان فارسي به منهنجي اهل بيت ۾ آ. اهڙي طريقي سان جيڪي منهنجي محمد ڪريم جون گهر واريون هيون، نبي ڪريم جا ننگ هئا، نبي ڪريم عليه السلام سان جن جي شادي ٿي، اهي به اهل بيت آهن، ڇو ته اهل بيت جي معنيٰ ۾ گهر ۾ رهڻ وارا ته نبي ڪريم عليه السلام سان گهر ۾ ته منهنجا دوست عزيز گهر واريون زالون به رهنديون هيون، امام حسن حسين فاطمه علي به رهندا ها ۽ رب ڪريم جي ذات بابرڪات انهن کي اهل بيت سڏيو آ. سمجهڻ جي ڪوشش ڪجو، ذهن ۾ رکڻ جي ڳالهه ڪجو. منهنجا دوست اهل بيت ٻه اکر اٿو، هڪڙو اهل ٻيو بيت، اهل بيت معنيٰ گهر وارا، پوء گهر ۾ زال به آهي، گهر ۾ ڌيء به آهي، گهر ۾ ڏوهٽو به آهي، گهر ۾ ڏوهٽي به آهي، گهر ۾ نياڻو به آهي، وري مصطفيٰ جي مرضي آ جنهن کي پنهنجي گهر وارن ۾ شمار ڪري، ان ۾ اسان جي نبي ڪريم جي ذات بابرڪات کي خدا اختيار ڏنو آ. جي سلمان فارسي کي محمد ڪريم کڻي پنهنجي اهل بيت ۾ شامل ڪري ته اها منهنجي مصطفيٰ ڪريم جي مرضي. توهان پنهنجي گهر ۾ جنهن کي ڀائيوار ڪيو توهان جي مرضي آهي، توهان کان ڪير پڇندو ئي ڪونه. جيڪڏهن ڪو سڀاڻي ايرو غيرو نٿو خيرو اعتراض ڪندو، تون چوندين اڙي تنهنجو ڇا وڃي گهر ته منهنجو آهي نه مان جنهن کي پنهنجي گهر ۾ داخل ڪيان منهنجي مرضي آهي مان جنهن کي پنهنجي گهر ۾ شامل ڪيان. تون ڪير ٿيندو آهين جو منهنجي گهر جي معاملي ۾ دخل ڏين؟ الله پاڪ جي ذات بابرڪات جي حبيب ڪريم جو وڏو شان آ ۽ مان چوان ٿو اهو گهر به گهر آ جنهن گهر ۾ رسول الله رهي، اهو گهر به گهر آ جنهن ۾ رسول الله جا اهل رهن، اهو گهر به گهر آ جنهن ۾ نبي ڪريم پنهنجي گهر ۾ جنهن کي رهائي، خدا جو قسم آ انهي گهر جو شان عرش معليٰ کان به مٿي آ. هيڏي نهاريو. الله سين توهان اسان کي مديني گهرائي چئو آمين. ڏاڍي چئو آمين. مدينو سڄو نور آ. ائين نه ادا؟ مدينو سڄو. پر مديني پاڪ ۾ منهنجا دوست عزيز سڀني کان وڌيڪ عزت واري جاء مسجد نبوي آ. ائين نه سائين؟ ڇا مدينو سڀني کان عزت وارو، وري مديني ۾ وڌيڪ عزت واري مسجد نبوي. پر خدا پاڪ جو قسم آ، منهنجي محبوب ڪريم جي ذات جنهن جاء تي ستا پيا هن، مسجد نبوي سان لڳو لڳ اهو جو روضو پاڪ جنهن کي تون اسان گنبد خضرا چوندا آهيون، روضو شريف چوندا آهيون، اهو منهنجي نبي ڪريم جو گهر هو ۽ گهر به ڪهڙو گهر هو، اهو گهر جنهن ۾ نبي پاڪ جي پياري ڪنوار حضرت بي بي عائشه صديقه رضي الله تعالي عنها رهندي هئي. نبي ڪريم جا 11 گهر ها. چئو چئو گهڻا؟ ڏاڍي چئو بلند آواز سان زور سان گهڻا؟ 11 گهر ها ۽ الله جو نبي آخري نبي آ، قيامت تائين هڪڙو سبق ۽ دستور ڏئي ويو آ. الله جي نبي پاڪ عليه السلام پنهنجي امت کي درس ڏنو ته جيڪڏهن توکي ٻه شاديون هجن ته ٻه گهر ٺاهه، ٽي شاديون هجنئي ته ٽي گهر ٺاهه، چار شاديون اٿي ته چار گهر ٺاهه، هڪ شادي اٿي ته هڪڙو گهر ٺاهه. ائين ناهي جو شاديون هجن ٽي، ڪمرو هجي هڪڙو. الله جي ذات بابرڪات جي حبيب فرمايو آ، پوء توکي حق ناهي وڌيڪ شادي ڪرڻ جو، شاديون اوتريون ڪر جنهن سان انصاف ڪري سگهين. مان محمد ڪريم کي الله پاڪ 11 ئي گهرن ۾ انصاف قائم ڪيو. هڪڙي رات هڪڙي گهر واري وٽ ان جي گهر ۾ رهن وڃي. ٻي رات وري ٻي گهر واري جي گهر ۾ رهن، اتي رات رهن. وري ٽين رات وري ٽين گهر واري جي گهر ۾ رهن. ائين 11 ئي راتيون پنهنجي پنهنجي گهر وارن جي گهر ۾ رهي، 11 راتيون پوريون ٿين، ول نوين سوين وري نئين سر سان نبي پاڪ عليه السلام رهڻ شروع ڪري. اهو ڇو؟ الله تعاليٰ محبوب کي قرآن ۾ سبق ڏنو. الله تعاليٰ فرمائي ٿو، فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ وثلاث ورباع وان خفتم الا تعدلوا فواحده هڪ هڪ شادي ڪيو، ٻه ٻه شاديون ڪيو، ٽي ٽي شاديون ڪيو، چار چار شاديون ڪيو، مان الله تعاليٰ توهان کي حڪم ٿو ڪيان، اوهان کي چئن تائين حق آ وڌيڪ نه. اڳتي الله تعاليٰ فرمائي ٿو وان خفتم الا تعدلوا فواحده پر جيڪڏهن توهان چئن ئي شادين ۾ زالن جي وچ تي انصاف نه ٿا ڪري سگهو. فواحده پوء چار جائز ڪونهن پوء هڪڙي. اسان ماڻهو بابا نبي جي سنت آ، بابا نبي جي سنت آ. نبي سائين شاديون اسان به ڪيون ٿا. پوء وڏيرا، رئيس، زميندار، ملا، مولوي، پير، فقير هڪ شادي ڪندا، وري ٻي ڪندا، وري ٽين ڪندا. مريد به چوندا سائين سڱ حاضر آ. پير چوندو ته بسم الله. مولوي کي به ڪو چوندو سائين مولوي صاحب تنهنجو سکيو گهر آ، منهنجي نياڻي ويٺي آ. چوندو بسم الله. پوء هڪڙي پرڻيو، ٻي پرڻيو، ٽين پرڻيو، چار پرڻيو. نتيجو ڇا؟ هڪڙي اي سيء ۾ ٽي وطن ڇيڙا ميڙي ۾. ڇو ٿيندو؟ واهه گرو ڪيو اٿو ڇا؟ جي چيو اٿو واهه گرو ۽ رام رام ته پوء ڀلي ٿئي، پر جي چيو اٿو لا اله الا الله لا اله الا الله زور سان لا اله الا الله لا اله الا الله سڀئي چئو محمد رسول الله سڀئي چئو محمد رسول الله. جيڪڏهن لا اله الا الله محمد رسول الله چيو ٿي ته پوء ائين نه ٿيندو. سائين فرمائن ٿا، جنهن شخص کي ٻه زالون هجن ۽ ٻنهي سان انصاف نٿو ڪري، قيامت جي ڏهاڙي اٿندو، هن کي اڌ رنگو ٿيل هوندو، هڪڙو پاسو سڪل هوندو، هڪڙي ٻانهن چٽ، هڪڙي ٽنگ چٽ، هڪڙي اک چٽ، اڌ رنگي وانگر ماڻهو هوندو آ، اهو اڌ رنگي لقوي واري حالت هوندي، انهي ماڻهوء جي جيڪو پنهنجي ٻچن ۾ پنهنجي گهر وارن ۾ انصاف نٿو ڪري. رسول الله فرمايو آ، جهڙو ڪپڙو هن زال کي، اهڙو هن کي ڏي، جهڙو کاڌو هن کي، تهڙو هن کي ڏي، جهڙي رات هن وٽ گذاري، اوڙي رات هن وٽ گذار، جهڙا ڳهه ڳٺا هن کي ڏي، اوڙا ڳهه ڳٺا هن کي ڏي. دل جي ٻي ڳالهه آ، پر ظاهري عدالت ۽ انصاف قائم ڪرڻ جي مان محمد ڪريم تي ڪلمو ڀريو ٿي ته. سڀئي مون سان گڏجي چئو، صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. زور سان صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله ته منهنجي پياري حبيب صلي الله عليه وسلم جون 11 گهر واريون هيون ته منهنجي محمد ڪريم به پنهنجا 11 گهر ٺهرايا ها. آهي شهنشاهه ڪون و مڪان پر 11 ئي گهر ڪچا. سبحان الله ته ڪر ادا. آهي ٻنهي جهانن جو سردار پر 11 ئي گهرن جي ڇت کجيء جي ڇڙهن جي. نه بنگلو آ، نه محلات آ، نه ماڙي آ، نه ڪو موجاد آ، سنگ مرمر جو فرش آ، ڪچي زمين آ، منهنجي حبيب صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات ائين به فرمائن ٿا ته هڪڙي گهر واري جي گهر ۾ صرف هڪڙو پيالو هوندو هو. هڪڙو پيالو. انهي ۾ کائيندا هئاسين، انهي ۾ ٻوڙ، انهي ۾ کير، انهي ۾ پاڻي، هر شيء انهي هڪڙي پيالي ۾ استعمال ٿيندي هئي. منهنجي حبيب ڪريم جي منهنجا ادا، ظاهر ۾ ته اها حالت آ، پر هوڏو پاڻ فرمائن ٿا، لو شئت لصارت معي الجبال ذهبا والفضة، متان سمجهو ته مان محمد ڪريم جا هٿ خالي آهن، مان جيڪڏهن چاهيان کڻي ارادو ڪيان ته مڪي ۽ مديني جا سڀ جبل سون جا ٿي منهنجي ڪڍ لڳا وتن. مان رڳو چاهيان اشارو ڪيان ته پهاڙ سڀ سون جا بنجي ويندا. پر نبي پاڪ فرمايو ته مون کي سون نه کپي، مون کي سادگي کپي. هڪڙي حديث پاڪ آ جنهن ۾ نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات فرمايو ته مون وٽ جبريل الله جو پيغام کڻي آيو ۽ مون کي جبريل چيو ته يا رسول الله الله سائين مون کي موڪليو آ ته وڃ وڃي منهنجي نبي کي چئو ته جيڪڏهن چاهين ته مان توکي نبي بادشاهه بڻايان. يعني نبوت به هجئي سليمان واري بادشاهي به هجئي. جي چاهين ته مان الله تبارڪ و تعاليٰ توکي نبوت به ڏيان ۽ فقيري به ڏيان جيڪا قبول ڪيو. جبريل نبي ڪريم کي ٻئي ڳالهيون ٻڌايون الله موڪليو آ. پاڻ فرمائن ٿا جبريل وڃي منهنجي رب ڪريم کي عرض ڪر ته مان محمد ڪريم بادشاهي نه بلڪ فقيري قبول ٿو فرمايان. جبريل چيو سائين فقيري ڇو؟ پاڻ فرمائن ٿا انهيء جي ڪري ته هڪڙي ڏهاڙي ماني کائي ڍؤ ڪيان، الله جو شڪر ڪيان، وري ٻه ڏهاڙا ٽي ڏهاڙا ڀلي بکارو هجان، وري الله جي نعمت ملي ته وري الله جو دل سان شڪر ادا ڪيان. جيڪڏهن ماڻهو 24 ڪلاڪ ڍاپيل هوندو آ ته الله جو شڪر ڪونه ڪندو آ. الله جو شڪر جو قدر تڏهن ٿيندو آ جڏهن انسان کي بک لڳندي آ. او جبريل مان محمد ڪريم جي مرضي آ ته فقيري ۾ گذاريان ۽ پنهنجي الله جو شڪر گذار هجان. مون کي بادشاهي نه کپي. انهي منهنجي سهڻي نبي ڪريم جي 11 گهرن مان هڪڙو گهر جيڪو اڄڪلهه روضو شريف آ گنبد خضرا آهي اهو امڙ عائشه جو گهر هو. مدينو پاڪ موجود آ. پر ام سلمه جي گهر جي خبر ڪانهي. مدينو پاڪ موجود آ، پر بي بي جويريه جي گهر جي خبر ڪانهي. مدينو پاڪ موجود آ، پر بي بي ام حبيبه جي گهر جي خبر ڪانهي. مدينو پاڪ موجود آ، پر منهنجا ادا بي بي حفصه جي گهر جي خبر ڪانهي. نو 11 گهر واريون، ان منجهان 10 گهر وارن جا نالا ته اچن ٿا، پر گهرن جو نالو نشان ئي ڪونهي. واه صديق تنهنجي نياڻي عائشه صديقه جو شان آ، جيسين تائين هي زمين آسمان هوندو، محمد ڪريم جو روضو هوندو ۽ محمد ڪريم جو روضو اما عائشه صديقه جو گهر آ، ائين چئو ته دنيا هوندي ته عائشه جو گهر به قيامت تائين هوندو. سبحان الله دل کولي ڪر. ها ها ٺري ٿو لاء ٻري ٿو. ها ٺرو ٿا نه، ڇو نه ٺرندو، ٺرڻ جي ڳالهه ٿو ڪيان منهنجا دوست. حالانڪ سڀئي گهر واريون شان واريون. الله تعاليٰ پنهنجي قرآن ڪريم ۾ ارشاد فرمايو آ، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم. نبي ڪريم جي ذات هر مؤمن کي پنهنجي ساهه کان به وڌيڪ ويجهو آ ۽ نبي پاڪ جون سڀئي گهر واريون مؤمنن جون مائرون آهن، مائرون. ڪير ٿو چوي؟ چئو قرآن. نبي مؤمن کي ساهه کان ويجهو ۽ نبي جي زال مؤمنن جي ماء. جيڪي مؤمنن هٿ مٿي کڻو مان ڏسان سهي. سبحان الله چئو سبحان الله. جيڪڏهن توهان مؤمن آهيو ته خدا جو قسم آ نبي جون گهر واريون توهان جون امڙيون آهن، امڙيون. پر اتي ٻه شرط آهن مؤمن هجڻ جا. الله تعاليٰ جل جلاله من والو النبي اوليٰ بالمؤمنين مؤمنن کي نبي ساهه کان ويجهو آ. وازواجه امهاتهم نبي جي گهر واري مؤمنن جي ماء آ. معلوم ٿيو ته مؤمن انهي کي چئبو آ جيڪو هڪ ته نبي کي حاضر ناظر سمجهي، ساهه کان وڌيڪ ويجهو سمجهي ۽ ٻئي نمبر ۾ نبي جي گهر واري کي پنهنجي اما سمجهي. مؤمن ڪير آ جيڪو نبي کي حاضر ۽ ناظر سمجهي. اوليٰ، اوليٰ بمعنيٰ اقرب، اقرب معنيٰ تمام قريب، تمام وڌيڪ ويجهو. مؤمنن جي لاء نبي ساهه کان به وڌيڪ ويجهو آ. تنهنجو ساهه به توکان پري آ، پر نبي توکي ساهه کان به ويجهو آ ۽ نبي جي گهر واري تنهنجي ماء آ. پوء تون مؤمن آ. باقي جيڪڏهن چوين ته نه، نبي حاضر ناظر ڪونهي. پر نبي جي گهر واري اسان جي ماء آ، چئبو ته اهو به مؤمن ڪونهي، اهو به ويو، اهو به چئي ٿو ته نبي جي ذات حاضر ناظر ناهي، پر نبي جي گهر واري اسان جي امڙ آ، اهو به مؤمن ناهي، پر هڪڙو ٻيو وري آ، اهو چوي ٿو نبي حاضر ناظر آهي، پر نبيء جي گهر واري اسان جي امڙ ناهي، اهو به ويو، ٻئي ويا، او سني توکي مبارڪ هجي، او پڪو مؤمن تون آهين، جو نبيء کي حاضر ناظر به مڃيندو آن ته نبيء جي گهر واريء کي امڙ به مڃيندو آن. اها پارٽي وئي. اها مؤمن ناهي، ڀلي نراڙ گسائي ٽڪا ٺاهي ڇڏي، انهي کي مؤمن ڪونه چونداسين، اهو آهي ئي ڪونه، ڇو ته نبي کي حاضر ۽ ناظر قريب نه ٿو مڃي، قريب نه مڃي ته مؤمن ڪو، ڇو ته مؤمن جا شرط آهن ٻه، ٻن شرطن تي آهي ته پوء پهريون شرط نه ٿو مڃي، ٻيو مڃي ٿو ته نبي جي گهر واري اسان جي امڙ آ، ڀلي مڃ امڙ آهي، پر پهريون شرط نه مڃي ته به تون ڪاٽا، ته به تون گيٽ آئوٽ، وري ٻيو چوي ٿو سائين مان مؤمن آهيان. ڪٽي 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 پاڻ کي اهڙو بڇڙو ڪيو ٿم، اهڙو بڇڙو ڪيو ٿم جو امامن جي عشق ۾ مريو ٿو وڃان. هڻي پنهنجا ڀالا لاهي ڇڏيا ٿم، امامن لاء مريو ٿو وڃان. نبي کي به حاضر ناظر مڃان ٿو، پر وري کڻي پڇيس او موالي ڏي خبر، نبي جي گهر واري جي لاء ڇا خيال آ؟ چوي ٿو اها ته مان کي نٿي پسند اچي، ان جي ته مان ڪونه تعريف ڪندس. انهيء کي به چئو ته اهي توارا پادر آيا ويا، تون مؤمن ڪونه آهين. مؤمن تڏهن ٿيندين جڏهن محمد ڪريم جي ننگ کي پنهنجي اما مڃيندين. سبحان الله سبحان الله. او منهنجا ادا مومن هجڻ ڪو سولو ڪونهي ڪو. مرحوم مولانا قاضي دوست محمد صاحب الله سائين جنت نصيب ڪريس توهان جي لاڙڪاڻي جو عالم هو اسان جو دوست بزرگ هو اسان جي استادن جو دوست هو اسان ننڍي لاڪون پڙهڻ واري زماني لاڪون ان کي ڏسندا هئاسون اهو ڳالهه ڪندو هو ته اهو مذهب اهو مومن اسان کي نه کپي جنهن جو مومن جو مذهب ئي ستين آني ۾ ٺهي. انهي زماني ۾ رپئي ۾ هوندا ها آنا، پئسا ته پوء ڇا، هاڻي وري پئسا هن، انهي زماني ۾ هوندا ها آنا، 16 آنا هوندا ها رپئي ۾. قاضي صاحب چوندو اهو مؤمن ڪهڙي ڪم جو جنهن جو مذهب ستين آني ۾ ٺهي. اسان پڇيو سائين ڏي خبر ستين آني ۾ وري ڪيئن؟ چي ٽي آني جو ڪنٺو، چئين آني جو ڪولابو مؤمن تيار. ڏنڊو ته هاڻي هونئن ٻٻر گهڻا ئي شهر ۾ پيا آهن، گهڙي تيار ڪري مٿان ٽنگ ڪڍي وري کڻي رسو به چيچ به ٻڌيس ڪو نوڙي ۽ رنگ به اهو ڪيس ڪارو کوڙ ملي ٿو، ڪنهن کي ڏاڙهي جو بچو هوندو اهو رنگ ڏيو ڏنڊو بابا دمادم مست قلندر ڏنڊو هٿ ۾ علي ڪا پهلا نمبر. ستين آني ۾ مومن تيار چئو سبحان الله ڏاڍي چئو سبحان الله. او منهنجا پيارا دوست عزيز ننا النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم نبي پاڪ عليه السلام کي حاضر ۽ ناظر ۽ پنهنجي جان کان وڌيڪ ويجهو مڃڻ وارو ۽ جيڪو نبي جي گهر واريء کي پنهنجي اما مڃي اهو ئي مؤمن آ، ٻيو مؤمن ڪونه هوندو. مان توکي ٻڌايو ته هي جهان ختم ٿي ويندو پر رسول الله جو روضو هوندو. سبحان الله. چئو چئو رسول الله جو روضو. هوندو هوندو. او رسول الله جو روضو اما عائشه جو گهر آ. هڪڙو ڪتاب آ. عالم ويٺا هن توهان جي لاء نه عالمن جي لاء ڪتاب جو نالو ٿو کڻان ته جيئن عالم سڳورا ان ڪتاب کي پڙهن مطالعو ڪن ڏاڍو پيارو ڪتاب آ چئو سبحان الله. ڪتاب جو نالو آ شرف المصطفيٰ. ڇا؟ بيروت وارن ڇپيو آ. ڏهن جلدن ۾ هيڏو وڏو ڪتاب آ ۽ منهنجا ادا اهو ڪتاب چوٿين صديء جو لکيل آ. ڪهڙي صدي؟ هيء ڪهڙي آ؟ پندرهين هوندي، اها به پڪ اڃا ڪانهي. آهي. 1100 سال اڳي جو ڪتاب لکيل آ، چئو سبحان الله. ان شرف المصطفيٰ ۾ هڪڙي مون روايت پڙهي، خدا جو قسم آ منهنجو ايمان تازو ٿي ويو. توکي ٻڌايان او بگي جا مسلمان ته تنهنجو به ايمان تازو ٿي پوي. ان شرف المصطفيٰ ۾ روايت آ، نبي ڪريم عليه السلام جو هڪڙو صحابي ٿو روايت ڪري ته حضور ڪريم جي ذات بابرڪات هڪڙي ڏينهن بيان ڪيو ته جڏهن قيامت ٿيندي، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربک اوحي لها هي زمين ڦاٽي پوندي، زمين پنهنجا خزانا ٻاهر ڪڍندي، هي جيڪي پهاڙ ۽ جبل آهن، ائين پيا اڏامندا ڪالعهن المنفوش، جيئن ڪارخاني جي ٻاهران دز اڏامندي آ، اهي پهاڙ سمورا دز ٿي ويندا. الله سائين جهان کي جڏهن فنا ڪندو، ان ٽئيم تي ڪعبة الله الله کي عرض ڪندو، منهنجا مولا هي جهان تو هاڻي فنا ڪيو آ، مون کي ٿورڙي اجازت ڏي. چئو سبحان الله. ڏاڍو چئو سبحان الله. ڪير چوندو؟ ڏاڍي ڳالهه ڪير چوندو بابا؟ ڪعبة الله شريف، بيت الله شريف چوندو، اي منهنجا الله! مون کي موڪل ڏي. الله تعاليٰ فرمائيندو، منهنجا بيت، منهنجا گهر، توکي ڪروڙين سال طواف ڪرايم، انسان نه هو ته ملائڪن طواف پئي ڪيا، ماڻهو نه هيا ته جنن توکي طواف ڪيا، مان الله پاڪ جڏهن لاڪون هي جهان پيدا ڪيو آ، بيت المعمور کان بعد ۾ توکي به مون پيدا ڪيو، ملائڪن کان توکي ٺهرايو، توکي مون ملائڪن کان، نبين کان، ولين کان، غوثن کان، قطبن کان، امامن کان، درويشن کان طواف ڪرايا، اڃا ڇا کپئي، هاڻي ته مان جهان ختم ٿو ڪيان. ڪعبو چوندو منهنجا خالق توکي سڀ خبر آ، مان ڇا ٿو توکان گهران، پر جي مون کي چورائين ٿو ته مان چئي ٿو ٻڌايانء، مون کي موڪل ڏي، هاڻي جهان ته هونء ئي ختم ڪندين، مون کي موڪل ڏي ته مان مديني وڃي رسول الله جي روضي جو ديدار ڪيان. سبحان الله سبحان الله سبحان الله. چئو سبحان الله. ٺري ٿو الائي ٻري ٿو. او منهنجا خالق مون کي ٻي ڪنهن شيء جي ضرورت ناهي. يا الله مان هاڻي آخر ۾ اهو ئي توکان گهران ٿو، تون جهان کي ختم ٿو ڪرين ۽ فنا ڪري ٿو ۽ پنهنجي قيامت قائم ٿو ڪرين، پر مون کي موڪل ڏي ته مان مڪي پاڪ مان اڏامان، مڪي پاڪ مان اڏران، مڪي پاڪ مان پنڌ ڪيان ۽ مديني وڃي رسول الله جي روضي جو ديدار ڪيان. الله تعاليٰ فرمائيندو، او منهنجا پيارا بيت ڪعبة الله توکي اجازت آ وڃ وڃي منهنجي محمد جي روضي جو ديدار ڪر. سبحان الله. جنهن مهل بيت الله شريف اچي رسول الله جي مواجهه شريف جي آڏو بيهندو ۽ اتي سلام عرض ڪندو. ڇا چوندو؟ صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. حبيب الله ڏاڏي ڏاڏي صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات ڪعبة الله جي لاء نڪري ايندا. منهنجو محبوب محمد ڪريم الله جي گهر جي استقبال جي لاء پنهنجي قبر شريف کان ٻاهر ايندا. اسان جو نبي حيات النبي آ. حيات النبي چئو اسان جو نبي حيات النبي زور سان اسان جو نبي حيات النبي. پنهنجي قبر شريف کان ٻاهر ايندا ۽ ٻاهر اچي ڪري ڪعبة الله کي چوندا، وعليڪ السلام، او ڪعبه تو مون تي سلام ڏنو آ، مان توکي جواب سلام جو ڏيان ٿو. نبي پاڪ عليه السلام ان کان بعد ۾ ڪعبة الله کي عرض فرمائيندا، او ڪعبه جيء منهنجا سهڻا نبي! پاڻ فرمائيندا، ڏي خبر منهنجي امت کي ڪهڙي حال ۾ ڇڏي آيو آهيان؟ سبحان الله سبحان الله. ڀئي ڪعبه جيء منهنجا محبوب منهنجي امت ڪهڙي حال ۾ ڇڏي ٿي؟ ڪعبة الله عرض ڪندو يا رسول الله، توهان به چئو يا رسول الله. ڪعبة الله عرض ڪندو يا رسول الله مان توسان وعدو ٿو ڪيان جنهن به تنهنجي امتي منهنجو طواف ڪيو هوندو منهنجو ديدار ڪيو هوندو مان توسان وعدو ٿو ڪيان مان الله جو گهر آهيان انهي جي سفارش ڪري ان کي جنت وٺي ڏيندس. ڇا فرمائيندا؟ جنهن به منهنجو طواف ڪيو هوندو، جنهن به منهنجو ديدار ڪيو هوندو، اي منهنجا سهڻا، مان توسان وعدو ٿو ڪيان، مان الله جو گهر آهيان، مان انهن جي سفارش ڪري انهن کي جنت وٺي ڏيندس. نبي ڪريم عليه السلام جي اکين مان لڙڪ وهي پيا، نبي ڪريم جي اکين مان ڳوڙها ڳڙي پيا. ڪعبة الله عرض ڪندو يا رسول الله روئڻ جو سبب ڪهڙو آ؟ پاڻ فرمائن ٿا او ڪعبه سڀ شاهوڪار ڪونهن، سڀ منهنجو امتن کي ايترو ڏوڪڙ ڪونه هوندو جو سڀئي تنهنجو اچي ديدار ڪن، تو ته اهو شرط رکيو آ ته جيڪو تنهنجو ديدار ڪندو انهن جي سفارش ڪندي، باقي ٻيا ويچارڙا جيڪي سڪي سڪي رهجي ويا هوندا ۽ تنهنجو ديدار ۽ طواف نه ڪري سگهيا هوندا انهن جو ڪير ويٺو آ؟ منهنجا دوستو شرف المصطفيٰ ۾ لکيو پيو آ، ڪعبة الله عرض ڪندو يا رسول الله! جن منهنجو ديدار ڪيو انهن جي مان سفارش ڪندس، پر جيڪي مان وٽ پهچي ڪو نه سگهيا تن جي تون سفارش فرمائيندين. سبحان الله واه سائين واه. انهن جي ڪير سفارش ڪندو؟ او يا رسول الله تون جو ويٺو آن، تون جي هوندين پوء اهي نڌڻڪا ڪونه ٿيندا. واقعي سڀ ڪعبي جو ديدار ڪونه ٿا ڪري سگهن، واقعي سڀ ڪعبي جو طواف ڪري ڪونه ٿا سگهن، واقعي سڀ ڪعبة الله جي حاضري ڪونه ٿا ڏئي سگهن. منهنجا ادا جيڪي حاضري ڏئي سگهن ٿا اهي وڏا ڀاڳ وارا آهن، انهن جي بيت الله سفارش ڪندو، پر جيڪي تو جهڙا مون جهڙا نه پهچي سگهڻ وارا هوندا، الله جي حبيب ڪريم کي بيت الله چوندو منهنجا سائين! تون جو ويٺو آن، جيڪي منهنجو ديدار ۽ طواف نه ڪري سگهندا تنهن جو تون محمد سفارش فرمائيندين. مون کي رڳو ٻڌائڻ جو مطلب اهو ته اندازو ڪر ته منهنجي رسول الله جي روضي جو ڪيڏو شان آ. سڀئي چئو سبحان الله. هاڻي ٿورڙو اڳتي هلون. انهي روضي ۾ نبي پاڪ جي قبر شريف آ. ان قبر شريف جي اندر منهنجو نبي آرامي آ. ۽ ائين آرامي آ جيئن تون زنده جاڳندو پنهنجي گهر ۾ هوندو آ منهنجو حبيب به زنده سرڪار جي حياتيء ۾ وار جيترو تر جيترو به فرق ناهي جيئن زندگي ۾ حسنين ڪريمين کي پنهنجي جهولي ۾ ويهاري خوش ٿيندا ها، فاطمة الزهرا کي ڏسي خوش ٿيندا ها ۽ زندگي جيڪا نبي جي ظاهري هئي ان ساڳي زندگي سان رسول الله پنهنجي قبر ۾ به موجود آهي. جيڪو منهنجي حبيب ڪريم جي سامهون به صلوة و سلام عرض ڪندو آ. ان جي صلوة و سلام جو جواب به ڏيندا آهن ۽ ان کي پاڻ ڏسندا به آهن. تو زنده هي والله تو زنده هي والله تو زنده هي والله تو زنده هي والله ميري چشم عالم سي ڇپ جاني والي ميري چشم عالم سي ڇپ جاني والي چمڪ تجھ سي پاتي هين سب پاني والي ميرا دل ڀي چمڪا the چمڪاني والي. ڇا عقيدو آ اسان جو نبي زنده چئو اسان جو نبي زور سان اسان جو نبي. سرڪار دو عالم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات ان روضي ۾ ستا پيا هن، آرامي آهن، زنده نبي ڪريم آ، ڪو حياتيء ۾ فرق ناهي، جيئن ظاهري حياتي هي، اها منهنجي نبي ڪريم جي حياتي آ، منهنجا دوستو عزيزو نبي پاڪ عليه السلام جي ذات بابرڪات جو جسم اطهر. جنهن ذات بابرڪات جو پاڪ جسم پاڪ جنهن مٽيء جي حصي کي لڳو آ، جاٿي پاڻ آرامي هن، انهيء جي لاء علماء اهل سنت جو فيصلو ٻڌ. ٻڌندين ان شاء الله تعاليٰ ٺري پوندين. ٻڌو. ما ضمه اعضاءه الشريف فهو البقعة اعظم واشرف من الڪعبة حتي العرش المنيفه پوري عالم اسلام علماء اهل سنت جو فيصلو آ ته جنهن جاء تي نبي ڪريم آرامي آ. ۽ اها جاء جيڪا نبي ڪريم جي جسم کي ويجهو ويجهو آ، اها جاء ڪعبة الله کان ته افضل آ پر خدا جي عرش کان به افضل آ. اها خدا جي عرش کان به، ڪعبي کان ته افضل آ پر خدا جي عرش کان به افضل آ. اها ڇاهي؟ چئو نبي جو گهر آ. پر ڏاڍي زور سان چئو ڇاهي نبي جو؟ زور سان نبي جو. هاڻي ان گهر جو جڏهن ايڏو وڏو مقام آ، ان گهر جي ايڏي وڏي عزت آ جو ڪعبي کان به افضل ته عرش کان به افضل، هاڻي انهي گهر ۾ جيڪي رهندا تن جو ڪيڏو شان هوندو. سمجهه ۾ ڳالهه اچيو ٿي الائي ڪانه ٿي اچيو. مان ته بلڪل کولي کولي جيئن ٻار کي سبق پڙهائبو آ ايئن توهان کي سمجهائڻ چاهيان ٿو ۽ منهنجي مون کي خدا جي رحمت ۾ اميد آ ته انشاء الله تعاليٰ سمجهي ويندين. ادا محبوب جو گهر افضل آهي پوء جيڪي گهر ۾ رهندا اهي ڪي سادا هوندا اهي گهٽ هوندا ان ۾ ڪو عيب هوندو، ان ۾ ڪو نقص هوندو، انهن جي ايمان ۾ ڪمي هوندي، ان ۾ ڪو منافقت هوندي، ان ۾ ڪو نفاق هوندو، ان ۾ ڪا خرابي هوندي، ان ۾ ڪا منهنجا دوست ڪوڙ واري ڳالهه هوندي، نه نه، اهو گهر ئي پاڪ آ، اهو گهر ئي افضل آ، ڪعبي کان پاڪ آ، بيت الله کان مٿي آ، عرش معليٰ کان مٿي آ، انهي گهر ۾ جيڪي رهندا، خدا پاڪ جو قسم آ، انهن جو الله پاڪ شان بيان ٿو ڪري، انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا او منهنجي نبي ڪريم جي گهر ۾ رهڻ وارؤ مان الله پاڪ جي مرضي آ ته مان توهان کي پاڪ ۽ صاف بڻايان ۽ اهڙو توهان کي پاڪ بڻايان جو قيامت تائين وري پليتي توهان جي ويجهو ئي ڪانه ايندي. ان ۾ مون توکي شروع ۾ ٻڌايو ته نبي پاڪ جي گهر ۾ خاتون جنت به آهي، چئو سبحان الله. ان نبي سائين جي گهر ۾ حضرت علي به آهي چئو سبحان الله. ان نبي پاڪ جي گهر ۾ حسن به آهي چئو سبحان الله. انهي سهڻي نبي جي گهر ۾ سهڻو حسين به آهي ته انهي گهر ۾ عائشه صديقه به آهي. انهي گهر ۾ خديجة الڪبريٰ به آهي. انهي گهر ۾ بي بي حفصه به آهي. انهي گهر ۾ بي بي ام حبيبه به آهي. انهي گهر ۾ بي بي ام سلمه به آهي. انهي گهر ۾ حضرت بي بي جويريه به آهي. عليٰ هٰذا القياس اهي سڀ نبي ڪريم جون گهر واريون انهي گهر ۾ آهن ته منهنجا دوست انهي قرآن ڪريم جي آيت مان ثابت ٿيو الله پاڪ نبي جي اهل بيت کي يعني نبي جي ٻچڙن کي نبي جي نياڻين کي. جو رب ٿو فرمائي ليذهب عنڪم الرجس مان الله پاڪ توهان کان هر برائي ختم ٿو ڪيان ويطهرڪم تطهيرا ۽ مان الله تبارڪ وتعالي توهان کي بلڪل پاڪ ٿو بنايان. منهنجا دوستو خبردار متان چوين ته اهل سنت الجماعت وارا اهل بيت جا مخالف آهن، سچ توکي ٻڌايان اهل بيت جا سچا حقدار آهيون ئي اسان. جيڪو حسن کي مڃي، حسين کي مڃي، فاطمة الزهرا کي مڃي، علي کي مڃي، جيڪي گهر ۾ اچي ڪلاڪ، ٻه ڪلاڪ، ٽي ڪلاڪ رهي سهڻي نبي سان ڪچهري ڪري وري پنهنجي گهر هليا ويندا ها، انهن کي مڃي ٿو ۽ جيڪي چوويهه ئي ڪلاڪ نبي سان گڏ، رات به گڏ، ڏينهن به گڏ، اٿڻ ۾ به گڏ، ويهڻ ۾ به گڏ، هڪڙي منٽ جي لاء نبي جي گهر واريون گهر کان ٻاهر وينديون ئي ڪونه هيون، نبي جي گهر ۾ هونديون هيون ۽ انهن کي جيڪو نه مڃي نبي جي گهر وارن کي هڪڙا گهر وارا مڃي هڪڙا نه مڃي منهنجا دوست اهو ڪوڙو ڪوڙي جو پٽ آ، اهو اهل بيت جو حبدار آهي ئي ڪونه ڪو. اهل بيت جو جيڪڏهن ڪو دنيا جي تختي تي حبدار ٿي سگهي ٿو ته سني مسلمان ٿي سگهي ٿو. ماڻهن کي بيوقوف بڻائيندا آهن، نبي جي خاندان جي گلا ڪن، اصحابن جي گلا ڪن، نبي جي گهر وارن جي گلا ڪن، نبي جي وفادارن جي گلا ڪن، نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات تان جن سر قربان ڪيا، گهر قربان ڪيا، ٻچا قربان ڪيا، منهنجو الله شاهد آ، الحمد کان وٺي ڪري والناس تائين هزارن جي تعداد ۾ قرآن جون آيتون هن جن محمد ڪريم جي عاشقن صحابن جو شان بيان ڪيو آ. ڏاڍي چئو نه سبحان الله. هن کي ڇا هٿ آيو آهي؟ هنن کي ته مان چوندو آهيان ته بي بي زينب جي پٽ آ. ڪنهن جي؟ چئو چئو بي بي. ڏاڍي چئو علي جي نياڻي حسين جي ڀيڻ. چئو سبحان الله. ادا منهنجا ڀاء توهان کي منهنجي پهرين ڳالهه ياد هوندي ته ڪاٿي ڪوفو ڪاٿي مدينو ياد آ؟ امام حسين مديني ۾ ويٺو آ، پنهنجي ناني جي گهر ۾ آ، پنهنجي بابي جي گهر ۾ آ، مسجد نبوي ۾ نماز پڙهندو آ، اها مسجد نبوي جنهن جي لاء نبي ڪريم فرمائن ٿا جنهن کي هڪڙي نماز نصيب ٿي وڃي تنهن کي 50,000 نماز جو ثواب ملي. ڪوفي ۾ پڙهي هڪڙي نماز ته هڪڙو ثواب بس. ڪوفي جي مسجد ۾ نماز پڙهي ته هڪڙي نماز جو هڪڙو ثواب، ٻه پڙهي ته ٻه ثواب، جي مديني ۾ هڪ پڙهي ته 50,000، جي ٻه پڙهي ته لک جو ثواب. ادا ايڏي نفعي کي ڇڏي امام حسين ڇو ويو ڪوفي؟ سوچيو اٿي ڪڏهن؟ توکي ڪنهن ٻڌايو آهي؟ مان کي افسوس ته رڳو اهو ٿيندو آهي نه، ناراض ته ڪونه ٿيندؤ نه؟ چئو ته ٻڌايان. ناراض ٿيو ته بس ڪيان، سيء ٿو لڳي مان کي. ناراض ته ڪونه ٿيندؤ نه؟ اوهان جي مٿي ۾ به اهي ٿا لڳن، آهن سني پر جهڙا ذاڪر. ۽ اوهان به سائين خوش انهي ۾. ذاڪرن کي به ماريو وڃن. رڳا ڪوڙ. خدا جو قسم آ رڳو ڪوڙ هڻندا. ڪا روايت صحيح نه ٻڌائيندا. نه علم پڙهيا نه علم جي خبر، نه تاريخ پڙهيا نه تاريخ جي خبر. ائين ذاڪرن کان ٻڌيو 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 بس سوچيندا وري ڇا ته ڳالهه اهڙي ٻڌايائون جنهن مان ماڻهو روئن. وري تقرير ڪري پوء لهي پڇنداسين ڪو خليفو هوندو نه ٿيلهي کڻائڻ وارو، ڏي خبر اڄ مون واري لڳي، مون واري لڳي، پاڻ لڳ سواء کان لڳ. ناراض ته ڪونه ٿا ٿيو نه ڀاء؟ مان توهان جي آڏو يار مان ته هڪڙو اڻ پڙهيو ماڻهو آهيان پر يار خدا جي واسطي صحيح پيغام ٻڌندا ڪيو ۽ عالمن کي به اپيل ٿو ڪيان ته صحيح پيغام ٻڌائيندا ڪيو. ماڻهن جو خانو خراب ڪري ڇڏيو اٿو. خلق خدا جو عقيدو ايمان بگاڙي ڇڏيو اٿو. اهڙيون ڳالهيون ٻڌايو اٿو جو سڀاڻي توهان جا سڀ سني شيعا هوندا. ۽ جنهن جو بنياد ئي ڪونهي، جنهن جو نه قرآن ۾ بنياد آ، نه حديث ۾ بنياد آ، نه تاريخ ۾ بنياد آ، نه سيرت ۾ آ، ائين پنهنجون هٿرادو ٺاهيو بس شاهه فرمايا ڪڪڙي ڪون تسان داڻي نه چڳو. ۽ اوهان به خوش انهي ۾. سڀئي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله زور سان صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. مان ڇو آيو آهيان؟ سائين گل حسن آيو هلي آيو، ٻه ٽي ٻيا پاڻ سان مولوي وٺي آيوسين، دعوت ٿي هل، دعوت نه ڏي ها ته اصل نه اچان ها، ڪوڙ ڇو هڻان، خوشامد ڇو ڪيان، هيئن ايندا ويندا هئون، هزارين دفعا ايندا هئون، منجهند جو، ٻيپهري جو، ٽيپهري جو، ويجها هتون لنگهنداسين، اڳتي وينداسين، رتي ديري، لاڙڪاڻي تائين اچون ٿا، چانهه تيار ڪجان. سائين چوندو بسم الله، پوء اسان هي پنهنجو گهر سمجهي ايندا هئون، پر اڄ جي ڏينهن جي دعوت نه هجي ها ته نه اچان ها، ڇو ته سائين جو خاص جلسو آ، دعوت ڏنئين تڏهين آيو آهيان. سمجهو ٿا الائي نه؟ جيڪڏهن مون کي اڄ نه ٻئي هنڌ جلسو هجي ها، هتئون لنگهان ها ته به نه لڙان ها. مون کي دعوت ئي ڪانهي ڇو وڃان؟ مک ته ڪونه هان جو بنا دعوت جي ٿڪ ٿام تي. ڪاوڙ ته ڪونه ٿا ڪيو نه؟ ائين سڄڻن وٽ اچبو، سڄڻ پنهنجو گهر سمجهي وٽ اچبو، پر مخصوص پروگرام هجي ته پوء نه اچبو، دعوت هوندي ته اچبو نه ته نه اچبو. جاڳو ٿا؟ سمجهائڻ لاء ٿو چوان، سمجهائڻ لاء. ڪاٿي شاهپور، ڪاٿي بگي. الائي بگي ڍڳي ڀڳي هئي، الائي ڪو بگي ٽانگي واري هئي، خبر ته پئي، اها توهان کي خبر هوندي. وري پوء پڇندس توهان کان. ادا دعوت ڏنئي ته پوء آيس نه ڳالهايو. او منهنجا دوست ڪاٿي مدينو ڪاٿي ڪوفو. ڇو حسين آيو؟ آء ته توکي ٻڌايان ڇو آيو، پڇون ٿا ڀٽائيء کان چئو سبحان الله. ڪنهن کان پڇون؟ حضرت شاهه عبداللطيف کان پڇون ٿا او سهڻا لطيف! ڏي خبر مديني جهڙو شهر ڇڏيئين، مديني جهڙي مسجد نبوي ڇڏيئين، مديني ۾ مائٽ ڇڏيئين، بابي جو گهر ڇڏيئين، ڏاڏي ناني جو گهر ڇڏيئين، مديني پاڪ ۾ مٽ مائٽ ڇڏيئين، مديني کي رحمتن واري شهر کي الوداع ڪيئين ۽ ڪوفي 200 ميل آيو، ڇو آيو؟ ڀٽائي ٿو چوي اچو ته مان ٻڌايانء هن جي ڪري آيو. شاهه صاحب فرمائن ٿا ته ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله اسين تابع تنهنجا تون اسان جو شاهه پوء هيڪر هيڏي آء ته تخت تابع تنهنجي. ڏاڍي چئو سبحان الله، زور سان چئو سبحان الله. هاڻي سمجهي ويو ته ڇو آيو چئو دعوت تي. هاڻي ڏاڍي نه چوندو ته مان نه ڳالهائيندس. اڃا ڏاڍي، اڃا اڃا ڏاڍي. عبدالرحيم به آيو آ دعوت تي، نه هجي ها ته نه اچان ها. حسين کي به دعوت نه هجي ها، نه وڃي ها. حسين کي دعوت ڏنئون، هو دعوت تي ويو. هي سائين منهنجو ڀاء آ، منهنجو دوست آ، مان پنهنجي ڀاء ۽ دوست. دوست جي دعوت تي آيس، حسين وري پنهنجي مريدن جي دعوت تي آيو. هاڻي ڪو نه ڳالهائيندس، چوندؤ ته ڪنهن جي، مان تڏهن ڳالهائيندس جڏهن چوندو ڪنهن جي دعوت تي آيو. مريدن کي چوندڙ ڪنهن جي دعوت تي آيو؟ ابا چئو ڇو نه ٿا؟ هٿ مٿي کڻي چئو ڪنهن جي دعوت تي آيو؟ آيو دعوت تي پر آيو مريدن جي دعوت تي. جاڳو ئي ڪونه ٿا. مان کي واعظ ڏانء ڪونه ايندو آ، مڙئي مٿي ڳالهيون ٻڌائيندو آ ته ڪو سکي پوي. آيو دعوت تي پر آيو وري مريدن جي دعوت تي وري ٻڌ ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله. يعني او سهڻا حسين الله جو قسم ٿي. اسان جي پاسي مير ها مير خيرپور وارا هيا ته شيعا پر فقيرن جي مڙئي خيالڙو ڪندا ها. اسان جي قوم جو هڪڙو فقير هو غلام حيدر پوء ان جو مڙئي گهڻو خيال ڪندا ها. حالانڪ سني هو، درويش هو، صوفي سچل سرمست جو مريد هو پر هيو درويش ماڻهو. پوء هن جو خيال ڪندا ها مير. پوء جڏهين به ڪو ماڻهو ڇڏائڻو آ جيل مان، ڪوٽ مان، ڪوڙ منجهان، قيد منجهان، ڏنڊ ڏوهه مان، ماڻهو چوندا فقير غلام حيدر الله جو نالو ٿي مير ڏي گڏجي هل. فقير چڙهي گهوڙي تي سڌو مير وٽ. مير پڇيس ڏي خبر فقير ڪيوين آوڻ ٿيا؟ چي ميڏا ٻيا ڪوئي ڪم ڪونهي ايهه الله دا نالا آکيا پڇي تنهن ڪڻي آيا هان والا ڪر ايهه دا ايهه ڪم ڪر ڇوڙ. پوء چوندس تون آيا ئي فقير مين تيڏا ڪم ڪر سان. اهو ڪم ٿي ويندو هو جيڪو ڪوٽ تي هو ته ڪوٽ تان لاهيندو هو جي جيل ۾ هوندو هو ته جيل مان ڪڍندو هو. فقير جي مڙئي مهيني ۾ ٽي چار چڪر پيا لڳندا ها. هڪڙي ڏهاڙي مير ٿي پيو ڪڪ. چي آکي فقير صاحب سڻ ميڏي ڳالهه. آکي ڪيا؟ آکي بس ايهه تيڏا ڪم ڪريسان، اڄ واعدا ڪر، واعدا به نه، ڏاڙهي تي هٿ رک، ول نه اوسي مئي ڪڻي. ايوين آ ته ڀلي آ پر ڪم نال نه آ. رت ڪر ڇوڙيائي فقير. فقير چيو ته بس اهندا ڪم ڪر اي ميڏا واعدا اي مين ٻيهر ڪونه اوسان. ڪم نال ڪونه اوسان. جاڳو ٿا؟ سرائيڪي سمجهو ٿا؟ هتي سرائيڪي آهن؟ ها پوء پتو مزو آ. منهنجو دوست آ حاجي قربان، اهو مون کي چوندو آ ته تون مون کي پنهنجي جلسي تي سرائيڪي ۾ تقرير ٻڌائجان. مان چيو سرائيڪي وري ڪهڙي آسمان تون لٿي آ؟ الائي هن کي ڇو ٿي وڻي؟ مٺي آ. مٺي پئي آ بلا سنڌي ڇوڙيم ٿو سڻي. سرائيڪي جي الائي سان مٺي. سڻ سو. فقير چيو هي واعدو آ وري ڪونهي ايندس. مير صاحب هن جو ڪم ڪريو، ماڻهو قيد مان ڪڍي ڇڏي فقير هليو آيو. ڏهه 15 ڏينهن ٿيا، هڪڙو راڄپر قوم جو هو، چي فقير غلام حيدر الله جو قسم ٿي، منهنجو ماڻهو ٻڌل هل مير ڏي. فقير چڙهيو گهوڙي تي سڌو مير وٽ. جڏهن اتي پهتو، فقير صاحب ڏي خبر ڪيوين اوڻ ٿيا؟ آکي ايهه گهن آيا آهي، ايندا همراهه جيل چ پيا آهي، هو ڇوڙ، ابا ڇوڙوس. مير ڇڏي ڏنو. ڇڏڻ کان پوء چي فقير تنهن جو ڏاڙهي تي هٿ رکيا ها، او واعدا ڪيڏي ڳيا؟ فقير صاحب چيو مير صاحب تيڏي ڏاڙهي، ميڏي ڏاڙهي، تيڏي پڻهين the ڏاڙهي، ميڏي ابي the ڏاڙهي، تارازي the هڪڙي پڙ چ رکيم، ٻئي پڙ چ الله جا نالا رکيم ته الله دا نالا ڳرا ٿي پيا. الله جو نالو ڳرو آ. سڀ چئو الله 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 الله. سبحان الله. اوا الله جو نالو سڀني کان. هاڻي ڀٽائي صاحب ٿو چوي ڪوفين ڪاغذ لکيو وجهي. وچ الله. او حسين توکي الله جو قسم آ، او سهڻي علي جا ٻچڙا توکي الله جو قسم آ، او خاتون جنت جا ٻچڙا توکي الله جو قسم آ، او سهڻي حسن جا ڀاء توکي الله جو قسم آ. ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله، اسين تابع تنهنجا تون اسان جو شاهه. او هيڪر هيڏي آ ته تخت تابع تنهنجي. سائين تون هتي اسان وٽ هلي مديني پاڪ کي ڇڏي آ، اسان توکي الله جو نالو ميڙ ٿا ڪيون، هتي ايندي اسان سڀ تنهنجو ساٿ ڏينداسين، يزيد کي ڪونه مڃينداسين، سهڻي علي جي ٻچڙي جا مريد آهيون، انهيء جي ڪڍ لڳنداسين. سڀئي چئو سبحان الله. وچ کڻي ورتي نعري حيدري. شروع کان شروع ٿيو نه نعره تڪبير، نعره رسالت، نعره تحقيق، وچ نه وٺو نه بابا، وچ والي ڳالهه جائز ڪونهي، وچ تي خرابي ٿي پوسي. هلو يا ٿڪجي پيا هو. ننڊ ڦٽ ولائي ڪانه. بابا الله جو نالو سڀن کان مٿي آ. لاڙ ۾ سائين هڪڙو بزرگ ٿي گذريو آ مولانا علي محمد مهيري. چئو سبحان الله. اڳارو مون کان سائين مولانا ڊاڪٽر عبدالرسول صاحب جن پڇيو ته مولانا علي محمد مهيري ڪير هو؟ مون چيو سائين وڏو عاشق رسول هو، پڪو سني هو، سني به سنين جهڙو سني هو. انهيء جي هڪڙي خدا جي نالي جي باري ۾ هڪڙو بند آ سو ٻڌايان توهان کي. ٻڌايان ته آهي. مولانا صاحب فرمائي ٿو، پينگهڙي ۾ ٻار ٻولي. ننڍڙو ٻار پينگهي ۾ هوندو آهي. پينگهڙي ۾ ٻار ٻولي، تون هي تون هي تون هي تون. چرخڙي ۾ نار ٻولي، تون هي تون هي تون هي تون. سبحان الله ڏاڍي چئو. سڄو جهان الله جي تعريف ٿو ڪري. وري ٻڌو. پينگهڙي ۾ ٻار ٻولي، تون هي تون هي تون هي تون. چرخڙي ۾ نار ٻولي، تون هي تون هي تون هي تون. ننڍڙو ٻار ماء جي جهولي ۾ اونها اونها ڪندو آ، اهو اونها اونها ڪونه ڪندو آ، منهنجي الله جي تعريف ڪندو آ، رب جو شان بيان ڪندو آ. وان من شيء الا يسبح بحمده ولڪن لا تفقهون تسبيحهم. اوهان کي خبر ڪانهي ڪا، هر ڪا شيء الله جو حمد ڪندي آ. نار هلندو آ، نار، پوء نار چيڪٽ ڪندو آ، حقيقت ۾ نار ۾ چيڪٽ ڇا جو هوندو آ، اهو به منهنجي الله جي تعريف ڪندو آ. پينگهڙي ۾ ٻار ٻولي، تون هي تون هي تون هي تون. چرخڙي ۾ نار ٻولي، تون هي تون هي تون هي تون. الله جو نالو پيارو آ، چئو سبحان الله. حسين جي آڏو ڪنهن جو نالو آيو؟ ڏاڍي ڏاڍي چئو ڪنهن جو نالو آيو؟ ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله، اسين تابع تنهنجا تون اسان جو شاهه. هاڻي هيڪر هيڏي آ ته تخت تابع تنهنجي. حسين جي ذات بابرڪات فرمايو ته مان مديني جون نمازون قربان ٿو ڪيان، مان مديني جو شهر قربان ٿو ڪيان، مان مديني جا گهر قربان ٿو ڪيان، مان پنهنجون مٽيون مائٽيون عزيز قريب قربان ٿو ڪيان، هر شيء کي قربان ٿو ڪيان، پر الله جي نالي کي ڇڏي ڪونه ٿو سگهان. منهنجي مريدن مون کي دعوت ڏني آ، مان پنهنجي مريدن جي دعوت تي وڃان، هو چون ٿا ته هيڪر هيڏي آء ته تخت تابع تنهنجي، تون اسان وٽ اچ، اسان يزيد جي بيعت ٽوڙي تو علي جي ٻچڙي جا اڳي ئي مريد آهيون، وري به تنهنجي بيعت ڪري حسين توکي پنهنجو امام قبول ڪنداسين. هاڻي مان سمجهان ٿو ته بلڪل منڊيء تي ٽڪ اوهان کي ڳالهه سمجهه ۾ اچي وئي ته حسين مدينو ڇڏيو الله جي نالي تي. ڇا تي سڏيئي چئو چئو ڪنهن تي سڏيئي ۽ آيو ڪنهن جي دعوت تي چئو مريدن جي تي. ڏاڍي چئو ڪنهن جي دعوت تي آيو. هاڻي ڊيگهه ڪونه ٿا ڪيون سولي ڳالهه. وڙهس ڪير وري اهي ئي مريد. ڪير وڙهيا بابا؟ نه ڪو شام جا ماڻهو وڙهيا، نه ڪو منهنجا بغداد جا ماڻهو وڙهيا، نه ڪو سنڌ جا ماڻهو وڙهيا، نه ڪو بگيء جا ماڻهو وڙهيا، نه ڪو لاڙڪاڻي جا ماڻهو وڙهيا. منهنجا دوستو عزيزو جي حسين کي گهرايو ته به عراق وارن، منهنجا دوستو ڪوفي وارن جيڪڏهن وري حسين سان جنگ ڪئي ته به ڪوفي وارن، اهي ٽوٽل جو ٽوٽل جيڪي ڪوفي وارا ها سڀ شيعا ها، امام حسين جا مريد سڏائيندا ها، علي جا حبدار سڏائيندا ها، حسين جا حبدار سڏائيندا ها، علي جا مريد سڏائيندا ها، حسين جا مريد سڏائيندا ها، ٽوٽل شيعا ها، ان شيعن منهنجا دوستو حسين کي گهرايو، حسين کي سڀ خبر هئي ته بي وفا ٿيندا، پر حسين چيو بي وفا ٿين ته ڀلي ٿين مون کي الله جو نالو ڏسڻو آ. ڏاڍي چئو سبحان الله، کلي چئو سبحان الله. سبحان الله. او منهنجا دوستو عزيزو، جيئن جو حسين عالي مقام پهتو آ، اهي سموري جا سمورا مريد ڦري ويا ۽ ڦري وڃڻ کان بعد ۾ امام حسين سان وڙهيا ۽ امام حسين کي ڏک ڏنائون. انهن جي بيان ڪرڻ جي ضرورت ڪانهي ڪا. امام حسين سڀ سور مٿي تي کنيا. پاڻ فرمائن ٿا، عاشق زهر پياڪ، ويو ڏسيو وسڪن گهڻو، ڪڙي ۽ قاتل جا، هو هميشه هيراڪ، لڳن لو لطيف چوي، فنا ڪيا فيراڪ، پوء توڙي چڪن چاڪ، ته به آه نه سلن عام سين. سختي شهادت جي نسورو ئي ناز. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. حسين کي خبر آ ته مون کي شهيد ڪندا، حسين کي خبر آ اهي بي وفائي ڪندا، حسين کي پتو آ اهي مون سان وڙهندا، مون کي شهيد ڪندا، پر عاشق ڇا چوندا آهن، سختي شهادت جي نسورو ئي ناز. ڇا چون سختي شهادت جي نسورو ئي. سختي شهادت جي نسورو ئي ناز. ڪي رند پروڙن راز قضيي ڪربلا جو. حضرت امام عالي مقام رضي الله تعالٰي عنه مريدن جي دعوت تي آيو، مريدن جي سڏ تي آيو، شيعن جي دعوت تي آيو، شيعن جي سڏ تي آيو، اهي شيعا بي وفا ٿيا، امام حسين کي وڙهيا ۽ يزيد جو ساٿ ڏنائون، پئسن تي، ڏوڪڙ تي، دنيا تي، دولت تي، نبيء جي باغ کي اجاڙي ڇڏيائون، نبيء جي خاندان جا ٻچا شهيد ڪيائون، علي اصغر جي مٿان تير وهايائون، علي اڪبر جهڙو جوان منهنجا دوستو شهيد ڪيو، عباس علمدار جا بازو ڪٽيائون، 72 تير ڀالا حسين کي هنيائون، ڏوڪڙ ورتائون، جمل يزيد جي درٻار ۾ حسين عالي مقام جو لٽيل قافلو بي بي زينب جي قيادت ۾ پهتو آ، اتي حسين جو سر پهچي ٿو، منهنجا دوستو عزيزو اهي ماڻهو وٺي رنا، وٺي رڙيون ڪيائون، وٺي ڌڪ هنيائون، وٺي پنهنجي منهن کي منهنجا دوست چنبن سان ورتائون ته بي بي زينب ٿي چوي، چئو سبحان الله. اها ڳالهه ڇڏي احمد ۾ ته بي بي زينب جا پٽيل. جمل وٺي رنا، وٺي رڙيون ڪيون، وٺي دانهون ڪيون، اسان ڇا ڪيو؟ گهرايو سي، مرشد کي دعوت ڏني سي، ان مرشد سان بي وفائي ڪئي سي، ان جا ٻچا به شهيد ٿي ويا، اڄ قيدي ٿي ڪري يزيد وٽ آيو آ. بي بي زينب هن جي پٽڻ کي ڏٺو، فرمائي ٿي، يا نساء الڪوفة ورجال الڪوفة تبڪينا تقتلنا رجالڪم وتبڪينا نساؤڪم فالحاڪم بيننا وبينڪم يوم القضايا. بي بي زينب جا اکر سونهري اکرن سان لکڻ جهڙا تاريخ ۾ لکيا پيا آهن. اها رنج روئڻ کي ڏسي پئي چوي. او مردؤ، او عورتؤ، اڄ روئو ٿا، حسين جي لاش تي روئو ٿا، پٽيو ٿا، ڌڪ ٿا هڻو، گهرايو توهان، بيوفائي توهان ڪئي، اوهان جي مردن اسان کي قتل ڪيو، اوهان جي مردن اسان کي قيدي ڪيو، اوهان جي مردن يزيد سان ٺاهه ڪيو، وري توهان جون مايون پٽن ڪٽن ٿيون، هاڻي مان ٻيو ڪجهه ڪانه ٿي چوان. خاتون جنت جي نياڻي آهيان، اهو چوانو ٿي ته الله ڪندو پيا قيامت تائين پٽيندؤ، الله ڪندو قيامت تائين پيا منهن مٿو پٽيندؤ، الله ڪندو توهان کي سک ملندو ئي ڪونه ڪو، ماڻهو عيدون ملهائيندا پر توهان جي منهن تان موچڙو لهندو ئي ڪونه ڪو. او بگي جا مسلمان سبحان الله ڪر جي دادو واهه ته ٽپي. زور سان زور سان سبحان الله سبحان الله سبحان الله. اڙي پڇان ٿو توهان کان سهڻا مون کي ٻڌاء ته مظلوم جي دعا اگهامندي آ يا نه؟ ڏاڍي چئو ڏاڍي چئو مظلوم جي دعا اگهامندي آ نه؟ ۽ مظلوم به ڪير آ جيڪا خاتون جي نياڻي آ. سبحان الله ته ڪري. بترس از آه مظلوما ڪه هنگام دعا ڪردن. هڪڙي عاشق چيو آ سبحان الله چئو سبحان الله چئو. بترس از آه مظلوما ڪه هنگام دعا ڪردن اجابت از در حق بهر استقبال ۾ آيد. جنهن مهل مظلوم هٿ کڻندو آ نه هاء هاء. ڪير هٿ کڻندو آ چئو مظلوم. ڏاڍو جو ڪير هٿ کڻندو آ؟ مظلوم هٿ کڻندو آ نه الله تعالي فرمائيندو آ ملائڪن کي ته ست ئي آسمان جا دروازا کولي ڇڏيو. ان مظلوم جي آه جي وچ تي پردو ئي ڪونهي ڪو اها الله جي درگاهه ۾ ڊائريڪٽ آه پهچندي آ چئو سبحان الله. پهچندي يا نه پهچندي؟ ۽ ڇو نه پهچندي؟ مظلوم مون جهڙو ته کڻي دعا ڪري. مون سان به وعدو آ ته جيڪڏهن تون مظلوم آ ۽ دعا ڪندين ته تنهنجي به دعا مون وٽ پهچندي. پر هي هڪڙي پاسي مظلوم آ، ٻئي پاسي خاتون جي نياڻي آ. هڪڙي پاسي مظلوم آ ته ٻئي پاسي وري علي جي نياڻي آ. چئو سبحان الله. هڪڙي پاسي مظلوم آ ته ٻئي پاسي سهڻي حسين جي ڀيڻ آ. ادا ان جي تون جڏهن ڳالهه ٻڌندو آن قضيي ڪربلا جي تنهنجا اکين مان ڳوڙها وهي پوندا آهن روئڻ کي روڪي ڪونه سگهندو آن روئي ڏيندو آن ان عورت کي سلام آ جنهن ڀائٽيا ڪسندي ڏٺا ڀاڻيجا ڪسندي ڏٺا منهنجا دوست ڀاء جهڙو حسين جهڙو ڀاء اهو گهوڙي تان هيٺ ڪرندي ڏٺو الله جي راهه ۾ شهيد ٿيندي ڏٺو ان ڀيڻ جو ڪهڙو حال هوندو. واهه مائي تنهنجي صبر تان قربان وڃان ۽ تنهنجي شينهن واري جگر کي سلام ڪيان. حضرت زينب بهادر عورت آ، اهڙي بهادر عورت آ جو دنيا ۾ اهڙي ٻي بهادر عورت ڪانه ٿيندي. چئو سبحان الله. ڇا خيال آ توهان جو زينب جهڙو ڪو حضرت بي بي زينب سلام الله عليها ان جهڙو ڪو بهادر ٿيندو؟ اها پٽين ٿي. خدا ڪري، خدا ڪري، خدا ڪري، پيا پٽيو، پيا پٽيو، اها پٽ توهان تان لهندي ڪانه. اڇا هيڏهون پٽڻ شروع ڪيائون، يزيد جي گهر مان پٽ ڪٽ موت ماتم شروع ٿيو، هيڏهون بي بي صاحب اچن پيا پٽيو، هوڏهون وري شهر ۾ بانگ آئي. جمعي جي نماز جي، چئو سبحان الله. ڇا جي؟ ڏاڍي چئو. جمعي تي امام حسين ڪربلا ۾ شهيد ٿيو، اٺ ڏينهن آ جمعي تي وري لاش پهتو. جنهن مهل جمعي جي بانگ آئي، هوڏانهن منهنجا پيارا دوست و عزيزو بانگ آئي. بي بي صاحبه خاموشي ڪري بانگ ٻڌي، جنهن مهل بانگ ختم ٿي آ، تنهن مهل وري هٿڙا ٿي کڻي، يا اله العالمين! اڄ منهنجو ڀاء حسين هجي ها، اها بانگ آئي آ ته نماز پڙهائي ها، يا اله العالمين! اڄ منهنجو ڀائٽيو علي اڪبر هجي ها ته نماز ۾ شريڪ ٿئي ها. اڄ منهنجي پياري نبي جي خاندان جا لاش پيا هن، هيڏو مسجدن ۾ بانگ ٿي اچي. اي منهنجا مولا! منهنجي ٻي دعا قبول ڪجان، انهن کان جمعي جي نماز به کسجان، انهن کي قيامت تائين جمعو نصيب نه ڪجان. سبحان الله ڏاڍي ڪونه ٿو ڪري. سبحان الله سبحان الله. سمجهه ۾ ڳالهه اچئي ٿي؟ ۽ منهنجو ايمان آ، منهنجو ايمان آ، الله تبارڪ و تعاليٰ جل جلاله من والو دعائون ٻئي قبول ڪيون جو اڃا پيا پٽن ۽ اڃا هنن جون ست پيڙهيون پيو پٽي جو خدا پاڪ هن کان جمعو نماز کسي ڇڏي. منهنجا ادا ڇا وري ڪن، ٻي پهري او ٽي پهري ڌو گڏي. هڪ ڌڪ وري ڇا؟ وري ٻي ڳالهه ٻڌو، سانجهي وري سومهڻي ٻئي گڏي. هاڻي مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان، اها ڳالهه هلي ٿي، پر هاڻي مان توهان کي ٻڌايان ته عليء جي نماز سنين واري هئي يا شيعن واري؟ دليل ٻڌو. ۽ اهي شيعن جي ذاڪرن کي به منهنجي چئلينج آ، توهان به جواب ڏيو. ان جي مولوي ته ور گهرائي چو وڏي کان وڏو مولوي وري سنڌ ۾ ته ڪو اٿن ئي ڪونه ٺڪر جا ٺڪر ايران کان گهرايو فقير حاضر ويٺو آ. ڪوڙي آ سي هٿ مٿي کڻن ڪير به ڪونه ٿو چوي. علي جي لاء سج موٽيو چو علي جي لاء نماز ڪهڙي قضا ٿس آڏي تو ڪهڙي ٽي پري ڪهڙي قضا ٿس. پر ڀلا جيڪي ڪوڙو ٿا چون ته اهو قصو ڪوڙو آ سو هٿ نه ٿا کڻو نه؟ ڀلا جيڪي انهي قصي کي سچو چون ٿا سي هٿ مٿي کڻو. ماشاء الله معنيٰ توهان سڀئي چئو ٿا ته علي جي لاء ٽيپهري جي نماز قضا ٿي ۽ سج موٽيو اها سچي ڳالهه آ نه؟ مان به هٿ کڻان مان به هٿ کڻان. هاڻي فيصلو توهان تي آ. ٻيپهريء جي نماز نبي به پڙهي، عليء به پڙهي. علي سائين رضي الله تعالٰي عنه پنهنجي ڪم ڪار سان نبي پاڪ عليه السلام جي ذات بابرڪات وري ٽيپهري به پڙهي ڇڏي، علي ڪانه پڙهي. نبي ڪريم عليه السلام عليء کي سڏ ڪيو، جيء قبلا هيڏي آ. سي حاضر. مان کي ننڊ ٿي اچي، سي سمهو. ائين ڪونه سمهندس، مان تنهنجي جهوليء ۾ سمهندس. نبي ڪريم فيصلو پيو ڪري وڃي ته سنت جماعت وارن کي سولائي ٿي. علي المرتضيٰ جهولي جهلي نبي ڪريم کي سمهاريو. هاڻي علي جو خيال آ ته مان جو ڪانه پڙهي آ ته سائين به ڪانه پڙهي هوندي. نيٺ نبي سائين اٿندا پر منهنجا ادا سج لهندو وڃي لهندو وڃي لهندو وڃي. عليء جي دل جو ڌڙڪندو وڌندو وڃي، وڌندو وڃي، وڌندو وڃي. نبي کي جاڳايان، نبي کي اٿاريان، نماز الله جي آ، نبي ستو پيو آ، نماز الله جي آ، نبي ستو پيو آ، فرض الله جو آ، الله جي ذات جو فرض ادا ڪيان. پر وري چئين ته نه، صحبت سپيرن جي، هيء پڻ پيرن جي، هيء پڻ وڏي حاج، هاڻي قضا ڪج نماز جو وقت ورائڻ ويجهڙو. آخر عليء جي عشق فيصلو ڪيو، عليء جي عشق فيصلو ڪيو، ڪنهن فيصلو ڪيو سبحان الله چئو. عليء جي عشق فيصلو ڪيو، او پيارا علي! اهي نمازون وري به پڙهي سگهبيون، پر ههڙي صحبت ڪانه ملندئي جو ڪڇ هجي عليء جي ۽ چهرو هجي رسول الله جو، ڪڇ هجي عليء جي ۽ مٿو مبارڪ هجي سهڻي رسول الله جو، ڀلا جيڪڏهن نماز قضا ٿي وئي ته اها وري ٻيهر پڙهنداسين پر نبي کي ڪونه جاڳائينداسين. واه علي تو تان قربان وڃان. واه منهنجي مولا علي سان ڪيو. مولا علي واري تيري نيند پر نماز. مولا علي واري تيري نيند پر نماز. يا رسول الله مولا علي تنهنجي ننڊ تان نماز قربان ڪري ڇڏ. چئو سبحان الله. ڇا ڪئي تنهنجي ننڊ تان نماز قربان ڪري ڇڏيائين. سج لٿو. علي کي پڪ آ ته منهنجي هيء صحبت سجائي آ، پر يار جنهن کي نه جنهن ڪم جي عادت هوندي آ نه، اهو ڪم هٿان نڪري ويندو آ ته ڏک ٿيندو آ. علي جي نماز قضا ٿي ئي ڪانه هئي زندگي ۾، اها پهرين ٿي قضا ٿيس، اکين مان لڙڪ وهي پيا، لڙڪ وڃي نبي ڪريم جي منهن مبارڪ تي ڪريا، پاڻ اکيون پٽي فرمائن ٿا، لماذا تبڪي يا علي، علي روئين ڇو ٿو؟ يا رسول الله نماز ٽپهري جي قضا ٿي وئي آ، حضور فرمايو مون ته پڙهي هئي، تو شايد ڪانه پڙهي، چي نه قبلا مون ڪانه پڙهي. پاڻ فرمائن ٿا ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا، ها منهنجي شريعت جو قانون آ، قضا ٿي وڃي ته قضا ڪري پڙهبي آ. علي ٿو چئي نه يار ڀي چاڪي، سينڌ ڀي اڻڀي، دوستي به تيل واري گهاڻي واري سان هجي، وري تيل به وارن کي نه مکجي. هجان مان محمد جو غلام، وري پڙهان ٽيپهري، قضا ڪري، اهو ٺهي ڪونه ٿو، پڙهندس ته سهڻا ادا ڪري پڙهندس. نبي سائين فرمايو، ادا ڪٿان ٿيندي؟ سج لهي ويو. علي ٿو چوي، يا رسول الله! مون کي تنهنجي طاقت جي خبر آ، اکين جو. ۽ تون آڱر جو اشارو ڪندو آن ته آسمان تي چنڊ چيرجي ٽڪرا ٿي تنهنجي پيرن ۾ ڪرندو آ. يا رسول الله! اڄ آڱر جو اشارو فرماء ته لٿل سج واپس وري ٽيپهري تي موٽي ته مان علي نماز پڙهان، مزو ته انهي ۾ آ. حضور پنهنجي يار جو انگل مڃيو، رحمت واري نبي هٿ کنيا، او منهنجا مولا! منهنجو علي! تنهنجي نبيء جي خدمت ۾ هيو، نبيء جي خدمت پئي ڪيائين، ٽيپهري قضا ٿي وئي اٿس، هاڻي مون کي ٿو چوي ته سج کي وراء، مان وري توکي ٿو چوان، الله تعاليٰ چيو منهنجا حبيب سج تنهنجي چوڻ ۾ آ، جيئن چونديس تيئن ڪندو. سبحان الله سبحان الله واه سائين واه. نبي ڪريم عليه السلام کي خدا جي ذات وٽان حڪم مليو تون سج کي جيئن چوندين تيئن ڪندو. حضور ڪريم آڱر جو اشارو ڪيو، خدا جو قسم آ دنيا شاهد آ، سج جيڪو لهي ويو هو، ستارا ظاهر ٿي چڪا ها، وري جو دنيا ڏسي ته سج ٽيپهريء تي بيٺو آ، سڀئي چئو سبحان الله. علي کي چيو هاڻي پڙهه نماز. چيو ها قبلا هاڻي پڙهبي. ٽيپهري نماز پڙهي پر وقت تي چئو سبحان الله. ٽيپهري پڙهي پر هاڻي مون کي ٻڌاء ته علي سائين جيڪڏهن شيعن واري نماز پڙهي ها، ٻيپهري ۽ ٽيپهري گڏي پڙهي ڇڏي ها ته پوء ٽيپهري جي لاء روئي ئي ڪونه ها. جاڳو زال ننڊ اچي ويو. ڪونه ٿا سمجهو، ڪونه ٿا سمجهو. بابا جيڪڏهن علي پڙهي ها شيعن واري نماز جو ٻيپهري ۽ ٽيپهري، ٽيپهري به ٻيپهري جي ٽائيم تي، ٻيپهري به ٻيپهري جي ٽائيم تي، ظهر به ظهر جي ٽائيم تي ته عصر به ظهر جي ٽائيم تي. هاڻي جيڪڏهن علي سائين ائين پڙهي ها ته پوء ڀلي ٽيپهري سج لهي وڃي، علي ڇو روئي ها؟ پر نه، علي ٻيپهري ٻيپهري جي ٽائيم تي پڙهي پوء ويهي رهيو انتظار ۾ ته ٽيپهري جو وقت ٿئي ته پوء پڙهان، پر نبي هن جي جهولي ۾ سمهي پيو، علي ڪانه پڙهي قضا ٿي وئي. ان مان ثابت ٿيو ته علي جي نماز سنت جماعت واري نماز آ. سچ ٿو چوان الائي ڪوڙ ٿو چوان؟ سمجهه ۾ ڳالهه اچيو ٿي نه؟ عليء جي نماز ڪهڙي؟ چئو سنت جماعت واري. ڏاڍي چئو ڪهڙي؟ پر ائين نه چئو نه، ائين نه چئو. عليء جي نماز سنت جماعت واري نه چئو، هيئن چئو، سنت جماعت واري نماز عليء واري نماز آ. ائين چئو، ڇا چئبو ته سنت جماعت واري نماز ٻيپهري ٻيپهريء تي، ٽيپهري ٽيپهريء تي، سانجهي سانجهيء تي، سومهڻي سومهڻيء تي، فجر فجر تي، اها سنت جماعت واري نماز عليء جي نماز آ، عليء جي نماز نبيء جي نماز آ، نبيء جي نماز الله جو فرض آ، چئو سبحان الله. اڙي مريدا، بي وفا مريدا، توهان ته حسين سان ٺڳي ڪئي، دعوت ڏئي گهرائي امام حسين جا ٻچا شهيد ڪيو، امام حسين جون پٽون کنيو، اڃا پيا پٽيو، توهان پنهنجا ڪتاب پڙهيا آهن، اصول ڪافي ته کولي ڏسو، توهان جو ڪتاب آ، فروع ڪافي ته کولي ڏسو، توهان جو ڪتاب آ، الاستبصار توهان جو ڪتاب آ، کولي ڏسو، تفسير صافي توهان جو آ، کولي ڏسو، تفسير قمي توهان جو ڪتاب آ، کولي ڏسو، انهي ۾ لکيو پيو آ. امام زين العابدين ٿو چوي، جيڪو مصيبت جي ٽائيم تي منهن تي ڌڪ هڻندو. اهو اسان جو ناهي، قيامت جي ڏهاڙي الله تعاليٰ ان کي جهنم جي آخري تري ۾ اماڻيندو، ڇو ته منهنجي ناني محمد ائين چيو آ ته پٽڻ ڪٽڻ وارو مان محمد جو امتي ناهي. تون چوندين ته سنت جماعت جي ڪتابن ۾ آ، نه نه نه، اوهان جي ڪتابن ۾ لکيو پيو آ، شيعن جي ڪتابن ۾ لکيو پيو آ ته پٽڻ ڪٽڻ حرام آ. اڙي جي پٽڻ ڪٽڻ جائز هجي ها ته پهريون پهريون ماتم ڪري ها امام زين العابدين. پر اڃا اڳتي هل، اڃا اڳتي، اڃا اڳتي. پٽڻ ڪٽڻ جائز هجي ها ته پهريون ماتم حسين ڪري ها. پيء شهيد ٿيس. پيء علي شهيد ٿيو نه ڀاء ڳالهايو مٿي هٿ کڻو. علي شهيد ٿيو ڪون ٿيو؟ جيڪڏهن پٽڻ جائز هجي ها ته پهرو ماتم ڪير ڪري ها؟ حسين ڪري ها بابو شهيد ٿي ويو. جي پٽڻ جائز هجي ها پهرو ماتم ڪري ها ته حضرت حسن ڪري ها ابو شهيد ٿي ويو. پر جي اڃا به منهنجا ادا ڪنهن جي موت تي، مرڻ تي، پٽڻ ڪٽڻ جائز هجي ها ته منهنجا ادا سڀ کان پهريان علي ماتم ڪري ها ته منهنجي رسول الله جهان ڇڏيو آ، منهنجي حبيب دنيا ڇڏي آ، منهنجي حبيب اسان کي جدائيء جو داغ ڏنو آ، منهنجي حبيب ڪريم اسان کان جدائي ڪئي آ، جيڪڏهن پٽڻ ڪٽڻ جائز هجي ها ته علي ڪري ها، حسن ڪري ها، حسين ڪري ها، زين العابدين ڪري ها، تون ثابت ڪر. سنت جماعت جي ڪتابن کي ڇڏي ڏي، تون ڪنهن شيعي جي ڪتاب مان حوالو ڏيکار ته زين العابدين ماتم ڪيو هجي ته مان توکي لک روپيو انعام ڏيان، جي زين العابدين ماتم نٿو ڪري ته تو ڪٿان آندو آ؟ تو آندو آ يزيد جي گهران ماتم، جنهن يزيد جي گهر ۾ پٽڪو ڪٽڪو شروع ٿيو، مايون وٺي رنيون، دانهون وٺي ڪيائون، جنهن تي بي بي زينب ان کي پٽ هنئي جو اڃا پيا پٽن، ابا پٽن پيا يا ڪونه پيا پٽن؟ ڏاڍي ڳالهايو پٽن پيا ڪونه پيا پٽن ۽ ان ۾ به الله جي حڪمت آ. چئو ته ٻڌايان. هاڻ ٿڪجي پيا مان بس ٿو ڪيان. اڃا هلون؟ چئو ڀلا ٻڌو سڀئي چئو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله ڏاڍي ڏاڍي صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ادا دنيا جو اڄ قانون آ ڪنهن کي ٿڦ ٿي هڻجي، ڪنهن کي چنبو ٿو هڻجي، ڪنهن کي لٺ ٿي لڳي، ڪنهن کي گولي ٿي لڳي، ايف I R ڪٽجي ٿي، ٿاڻي جي پوليس اچي ٿي، ٻڌي ٿي، همراهه جيل ۾، پوء ان جون ضمانتون پيون ٿين، پيو ڪورٽن ۾ پيو گيهجي، ٿي سگهي ٿو سزا به لڳيس. اها ڳالهه الله تعاليٰ چيو، او منهنجي محبوب ڪريم جا امتيو، سنيو! صبر ڪيو، ان شيعن کي موچڙا نه هڻجو، آهن موچڙن جا لائق، پادرن جا لائق هن، ابوبڪر جي گلا ڪن، عمر جي گلا ڪن، عثمان جي گلا ڪن، نبي جي اصحابن جي گلا ڪن، آهن پادرن جا لائق، پر توهان صبر ڪيو، موچڙا هڻندؤ نه ته توهان تي ايف I R ڪٽبي، اوهان ٿاڻن ۾ ڇڪبؤ، تنهنجي ڪري مان الله قانون اهڙو ٺاهيو آ جو ڪٽيندا به پاڻ کي، ماريندا به پاڻ کي، موچڙا به پاڻ کي هڻندا، نه ڪو توهان تي ڪيس ٺهندو، سزا جي سزا به مان ڏئي ڇڏيندومان، رب رسي ته مت کسي، هڻي ڪو نه هٿيار، پو ڏسي اها ڪار، جنهن ۾ جوکو جيء جو. سبحان الله چئو ڏاڍي سبحان الله چئو. ابا ائين آهي يا ناهي؟ توهان وري چوندا پٽيو پٽ پٽيو پٽيو ڦڙا پٽيو پيا پٽيو توهان مزو به ڏسندا ڪو واهه ڙي واهه واهه ڙي واهه واهه جو پٽي ٿو پيو منهنجا دوست خوش پيو ٿجان ته ڪيئن ٿا پٽن پيا ڇو ته انهي ۾ هڪڙي پاسي حضرت زينب جي دعا سچي ٿي ٿئي چئو سبحان الله. ڪنهن جي دعا سچي ٿي ٿئي؟ بي بي زينب جي دعا سچي ٿي ٿئي. ٻئي پاسي اصحابن جي دشمن کي ٻوچڙا پيا لڳن. ٽئين پاسي وري ڪيس به اسان تي ڪونه ٿو ٿئي پيو. چئو سبحان الله. ابا مزو آهي يا ناهي؟ ڏسو الله جو قانون ته ڏسو. الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات ڪيئن سهڻو قانون ٺاهيو آ. الله سائين جي ذات تان قربان وڃان. هڪڙي عاشق چيو آ، بغض هو جس سيني ۾. ٿڪجي پيا هو. بغض हो बुग़्ज़ हो जिस सीने में सिद्दीक और फारूक का है मुनासिब ऐसा सीना रात दिन पिटता रहे। चओ न सुभान अल्लाह। जंहिं सीने में बुग़्ज़ा सिद्दीक जो, जंहिं सीने में बुग़्ज़ा फारूक जो, जंहिं सीने में बुग़्ज़ा हज़रत उस्मान जो, जंहिं सीने में बुग़्ज़ा अम्मा आशा सिद्दीक़ा जो, जंहिं सीने में बुग़्ज़ा अम्मा बीबी हफ़्सा रज़ी अल्लाह तआला अन्हा जो, ख़ुदा जो कसम आहे उन सीने में अल्लाह तबारक व तआला पंहिंजा मोचड़ा न हणाईंदुमि त ॿियो छा कंदुमि। मुंहिंजा अदायो अल्लाह जे फ़ैसिले तां क़ुर्बान वञा। वाह मुंहिंजा मौला जो तो मुंहिंजे नबी जे दुश्मन खे पंहिंजे हथां पादर पियो हणाई। चओ सुभान अल्लाह। अब सम्झे में ॻाल्हि अचे थी न, चओ न सुभान अल्लाह, ॾाढे चओ सुभान अल्लाह। हिकिड़ो मूंखे पियो चए मौलवी साहिब असां जॾहिं न उहो गुर्ज़ खणी हीअं करे हणंदा आहियूं सीने में त अली साईं जा हथ हूंदा आहिनि, असांखे कुझु न थींदो। मुंहिंजो वॾा बेहया हो जो अली जे हथनि ते था गुर्ज़ हणो। अबा मुर्शिद जे हथ ते गुर्ज़ हणबो? चओ न। ॾाढे चओ न, गुर्ज़ चओ ईअं न सही। हाणे अली हिते हथ रखियो वेठो आहे, हे वरी अली जे हथनि खे पियो धक हणे। इहो थुक जो लाइक़ आहे या मुंहिंजा मुबारक जो लाइक़ आहे? ॾाढे त चओ, ॾाढे थुकुनि जो लाइक़ आहे न सही। हथ अलीअ जो सीने ते आहे, हे वरी अलीअ जे सीने हथनि जे मथां पियो गुर्ज़ हणे। मुंहिंजा शर्म कर, इहो कूड़ न हण। अली छो तुंहिंजे हथ ॾींदो? सही तॾहिं असांखे सूर त कोन थो थिए, तव्हां त हणी ॾेखारियो। मां थो चवां ॻाल्हि हीअ आहे त हथ बि तव्हांजो। हिकिड़े बादशाह जी हुई आदत, ख़ैर वठण को ईंदो हुउसि न, ख़ैर चयो बाबा मुंहिंजी आदत आहे ख़ैर तॾहिं ॾींदुसि त इहे ॾाढ़ी खे हथ हणंदो आहियाँ। हथ हणी पोइ जेतिरा वार छणबा ओतिरा ॾोकड़ ॾींदुसि। हिकिड़े फ़क़ीर चयोसीं बादशाह ख़ैर ॾे। अबा तुंहिंजो नसीब आहे ई कोन, वारी कोन छॾियो। फ़क़ीर चयोसीं माफ़ कजो, हिकिड़ी इजाज़त जो ॾाढ़ी हुजे साईं जी, हथ हुजे मुंहिंजो, ॾिसो केरु थो छिके नसीब कढा। हाजी गुल ॾाढ़ी बि साईं जी, हथ बि साईं जो, पोइ मुंहिंजो नसीब एतिरो न हूंदो त ॿियो छा। बाक़ी हिकिड़ी महिरबानी कयो, ॾाढ़ी मुबारक हुजे साईं जी, हथ मुंहिंजो, गोड़ू न कयां त मुंहिंजो नालो लाहे छॾ। अबा सम्झो था हाणे साईं छा था चवनि, असां हणंदा आहियूं सीने खे गुर्ज़, पोइ असांखे धक न लॻंदो आहे। हाओ बेवकूफ़, हथ करे पोइ किथां लॻंदी? हथ बि तुंहिंजो, सीनो बि तुंहिंजो। बाक़ी जेकॾहिं मज़ो हुजे, सीनो हुजे शीए जो, हथ हुजे मौलाना हामिदुल्लाह जो, जे पुठीअ में न कढई त मुंहिंजो नालो लाहे छॾ। अब आहे या न आहे? तो असांखे हथ में थे ॾे, उहो सीनो झले बि मां बि बिस्मिल्लाह करे हैदर मौला मूं जहिड़ो पोड़ो हणई त बि इंशाअल्लाह तबारक व तआला पुठीअ खां पार थी वञे। ओ बाक़ी कोन ॾींदे जीअं मुंहिंजा दामन हे जेके मीरासी आहिनि न, लवड़ हणनि त गिदड़ मरी वञे, ईअं शींहुं मरी वञे। ख़ैर बेवकूफ़ जा पुट, जाहिल असहाबनि जा दुश्मन, अहल बैत जा दुश्मन, हुसैन जा दुश्मन, हुसैन खे घुराए शहीद करण वारा। हे पुट वरी सघे पाक पोतीअ जी थियो आहे। यादि रख जाहिल, कॾहिं बि तोखे मुंहिंजा दोस्त अज़ीज़ अल्लाह से ईमान नसीब कोन कयो आहे, न तोखे जुमो नसीब आहे, न तोखे नमाज़ नसीब आहे, न तोखे क़ुरान नसीब आहे। तूं सदाईं मुंहिंजा दोस्त अज़ीज़ असहाबनि अहल बैतनि जी गिला कंदो आहे। तूं पंहिंजा जाहिल जाहिल ज़ाकिर घुराईंदो आहे, बकवास कंदा आहिनि, गंद ॻाल्हाईंदा आहिनि, सब्र सां सुनी कंदा हो, इहो असांखे सब्र जो सिलो थो मिले। यादि रखजांइ, असहाबनि जी गिला कंदे तुंहिंजी ज़ुबान कढी छॾींदासीं। मोहम्मद जा ई असहाबनि जा ग़ुलाम जेरा आहिनि। चओ सुभान अल्लाह। ओ मुस्तफ़ा जे सहाबनि जा आशिक़ो जेरा हो मरी विया हो, जेरा हो मरी विया हो। جي ڊيرا هو ته اها برداشت ڳالهه ڪانه ڪبي. اسين حڪومت کي به مطالبو ڪنداسين، وقت جي حڪومت کي به چونداسين ته اسان قانون هٿ ۾ نه ٿا کڻون، هن کي لغام ڏنو وڃي، هنن جي ذاڪرن کي منع ڪئي وڃي، بڪواس هنن جو بند ڪيو وڃي. اهل سنت وارن گهڻو ئي صبر ڪيو آهي، انشاء الله تعاليٰ اسان جي صبر جو پروانو، پيمانو، لبريز ٿيڻ نه ڏجو، اسان صبر پنهنجي الله جي رضا تي ڪيون ٿا، پر جيڪڏهن آئنده مجاهده بڪواس ٿي تن کي معاف ڪونه ڪبو، اسان سچا حسيني آهيون، سڀئي چئو سبحان الله. اسان کي خدا جي پياري حسين جي محبت آ، حسين سان اسان وفادار آهيون، اسان حسين سان بي وفا ڪڏهين به ڪونه آهيون. نبي جو اهل بيت، نبي جون گهر واريون به اهل بيت آ ته نبي جو اهل بيت حسن حسين علي فاطمه به اهل بيت آ. ان سڀني کي الله پاڪ پاڪ رکڻ جو ارادو ڪيو آ ۽ انشاء الله تعالي نبي جو اهل بيت قيامت تائين پاڪ آ. الله تعالي منهنجي حاضري قبول ڪندو، اوهان جي به حاضري.